أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله جل ذكره. مانا بۇ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ، يەنى. ئاللا تائالانىڭكى أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفا عنكم. فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم دېگەن مۇشۇ ئايەتنىڭكى، دېگەن ئاللا تائالانىڭكى، مانا مۇشۇ ئايەتنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا، يەنى رامزان كىرگەن ۋاقىت ئۆزىدە، يەنى رامزان ئايىنىڭكى كىرگەنلىكىنى قانداق مانا بىلىمىز؟ بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قانداق تەلىماتلارنى بەردى؟ مانا قۇرئانى كەرىمدە رامزاننىڭكى، مانا شۇ روزىنىڭكى رامزان ئايىدا پەرز بولىدىغانلىقىنى بەكەتتى. بەكەتكەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامزان ئايىنىڭكى مانا كىرىشىنى مانا قانداق بەلگىلەيمىز؟ مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق يۇقىرىقى دەرسلەردە. ھازىر ئەمدى شۇ رامزان ئاي كىرگەندىن كېيىن، ئەمدى، ۋاي، رامزان ئاي، ھىلال ئاي كۆرۈلدى، ئەمدى ئەتە روزا تۇتىمىز دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇ جەرياندا، يەنى بىز ھازىر روزا تۇتۇپ كېلىۋاتقاندەك ئۇنداق بىر ئۈلگىچە ئىشچۇ بولمىغان. بولماي قانداق بولغان؟ مانا بولماي، ما ئايەتنىڭكى مەزمۇنىدا مۇشۇ ئايەتنىڭكى بابى دېگىنى، يەنى رامزاننىڭكى ئۆزى مانا پەرز قىلىشقاندى، پەرز قىلىنغاندىن كېيىن، ھىلال ئاي كۆرۈلگەندىن كېيىن، شۇ جەرياندا ما ئايەت چۈشۈشنىڭكى ئالدىلىرىدا مۇشۇ ئايەتنىڭ ئىچىدىكى مۇشۇ ئىشلارچۇ بىر مۇنچە ئىشلار نېمە قىلغان بولغان. مانا مۇشۇنى ئۈستىدىكى نېمە ئۇ باب. ئەمدى بۇ ئايەتنىڭكى، بۇ ئايەت چۈشۈش جەريانىدا، يەنى چۈشۈشنىڭكى ئالدىلىرى قانداق بولدى دېسە، مانا يۇقىرىقى دېيىلگەن ئايەتكە ئاساسەن، فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ دېگەن ئايەتكە ئاساسەن، رامزاننىڭكى پەرز ئىكەنلىكى سابىت بولدى. ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون دېگەن ئايەت بىلەن رامزاننىڭكى پەرز ئىكەنلىكى بۇ ئايەتتە سابىت بولدى. سابىت بولغاندىن كېيىن، ئەمدى بۇلار قانداق قىلدى ئەمدى؟ روزىچۇ تۇتىدۇ. روزا تۇتقاندىن كېيىن شۇ جەرياندا بۇ روزىنىڭكى ئۆزى بۇ ئايەتكە ئاساسەن، كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. سىلىنىڭكى ئالدىڭلاردىكى ئۈممەتلەرگە روزىمۇچۇ پەرز قىلىنغان. ئۇنداق بولغاندىن كېيىن يەھۇدىي ناسارالارنىڭكى ئۆزىگىمۇ روزا پەرزچۇ پەرز قىلىقلىق. قىلغاندىن كېيىن بۇلىنىڭكى شەرىئىتىدە روزا تۇتقان ئىنسانلارنىڭكى ئۆزى قانداق قىلىدىكەن دېسە، بۇلىنىڭكى روزا تۇتقان ئادەملەرنىڭكى ئۆزى روزىنىڭكى جەريانىدا بۇلار بىرلا شۇ زورلۇقنى يەپ ياكى يېمەي، شۇ يېيىش ئارقىلىق ئاندىن كېيىن ئىپتار قىلغان ۋاقتى ئۆزىدە مانا يەپ، ئۇنىڭدىن كېيىن جىنسىي مۇناسىۋەت قىلىشقا قەتئىي بولمايدىكەن. مانا جىنسىي مۇناسىۋەت قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم بەزى ۋاقىت ئۆزىدە ئۇخلاپ قالغاندىن كېيىن يېيىش، ئىچىشتەك، مانا بۇنداق، يەنى ئۇخلاپ قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەپ ئىچىشتەك بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزى نېمە قىلمايدىكەن، ئۇ بولمايدىكەن. مانا شۇ جەرياندا مۇسۇلمانلارنىڭكى ئۆزىمۇ قانداق قىلدى ئۇلار؟ مانا بۇ ئۇخلاپ قالغۇچىلىق بولغان ئارىلىقتا ئىپتار قىلغاندىن كېيىن يەيتتى، ئىچتى ھەم ئايال بولۇپ قالغان بولسا، جىنسىي مۇناسىۋەتنى شۇ چاغدا نېمە قىلدى بۇلار؟ مانا ئۆتكۈزدى. ئۆتكۈزگەندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى مۇشۇنداق يۈز بەرگەندىن كېيىن تۆۋەندە دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ئەنە بۇ ھېلىقى قەيس ئىبن سەرمە دەيدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئايەتچۇ چۈشكەن. مانا بۇ ئايەتتە، مانا بۇ ئايالنى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيگە ئىشلەپ تازا كۈندۈزلىرى كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ۋاي، يېمەك بارمۇ دەيدۇ، يوق دەيدۇ. يېگەندىن كېيىن، ماڭ، ماڭا يېمەك ھازىرلاپ بەر دەيدۇ. ماقۇل دەپ، مەن ئەمدى تۇپتۇ دەيدۇ. ئايالى چىقىدۇ، ئەكەلدى. بۇ ئادەم ئۇخلاپ قالىدۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەتىسى قوپۇپ، شۇنىڭ بىلەن بىر نەرسە يېمەي دەپ، ئۇخلىغاندىن كېيىن يېسەك بولمايدۇ دەپ. يېمىگەندە چۈش بولغان چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمىدىن، ھوشىدىن كېتىدۇ. ھوشىدىن كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ يېتىپ باردى ئەمدى. ئەمدى مۇشۇ ئاساسەن ئىپتار قىلغاندىن كېيىن ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇخلاپ قالغۇچىلىق بولغان ئارىلىقتا، مانا مۇشۇ ئىشنى قىلىۋالسا مەيلى، يەپ ئىچىۋالسا مەيلى. ئەمما ئىپتار ۋاقتى ياكى ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭدىن قوپۇپ ھازىرقى سوھۇرلۇق يەيدىغان ئىشچۇ يوقتى. يوق بولغاندىن كېيىن، مانا بۇ چۈنكى ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئۆزىمۇ مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. قىلغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئىشلارچۇ يۈز بەرگەن. يۈز بەرگەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن ما ئايەتنىڭكى ئۆزىكى، ئۇھىللە لەكۇم ئەس-سىيام، ئۇھىللە لەكۇم لەيلەتەس-سىيام ئەر-رەفەس ئىلا نىسائىكۇم. يەنى ھالال قىلىندى سىلەر ئۈچۈن كېچىنى، رامىزان روزىنىڭكى كېچىسىدە مانا رەپەس قىلىش ئاياللىرىڭلارغا. يەنى ئاياللارنىڭ قېشىغا بېرىپ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، جىنسىي مۇناسىۋەتكە، يەنى ئۆتكۈزۈشكە ئالاقىدار، جىماغا ئالاقىدار بولغان گەپ سۆزنى قىلىشىپ، مۇشۇنداق بىللە يېتىشىپ، مۇشۇنداق قىلساڭلار، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ھالال قىلىندى دېگەندىن كېيىن، يەنى بۇرۇننىڭكى ئۆزى نېمە ئەمەستى بۇ؟ ھالالچۇ ئەمەستى. ھازىر نېمە قىلىندى؟ ھالال قىلدى دېگەندىن كېيىن، بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى يا ناھايىتى قوشۇلۇپ كېتىدۇ. چوڭ بىر ئىشچۇ بولدى دەپ، مانا مۇشۇنداق نېمە بولۇپ كېتىدىغان گەپ، مانا قوشۇپچۇ بولۇپ كېتىدىغان گەپ ئەمدى. قوشۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، مۇشۇنداق ئىش بولدى، مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، يا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان رىۋايىتىدە، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ قانداق قىلىدىكەن دېسە، شۇ ئىپتار قىلىپ بىر يەردە، شۇنىڭ بىلەن، ئۆيگە بارىدىكەن. ئۇ يەردە ناماز ئوقۇپمۇ ئىش قىلىپ ئۆيگە بارغاندىن كېيىن ئايال ئۇخلاپ قالىدىكەن. ئايال ئۇخلاپ قالغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ، يەنى يېقىنداشچىلىق قىلغۇسى كېلىدىكەن. كەلگەندىن كېيىن ئايالى دەيدىكەنكى، «مەن ئۇخلاپ قالغانتىم» دەيدىكەن. دېسە، «ھېچقانداق بولمايدۇ» دەپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئىش بولىدىكەن. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىشنى مۇشۇنداق بولدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا مانا بۇ ئىشنى دەپ بارىدىكەن. بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايەت چۈشۈپ، سىلىگە ئەمدى بۇنىڭدىن كېيىن ئاياللىرىڭنىڭكى قېشىغا بارغۇڭ كەلسە بېرىڭلار. بۇ ھالالچۇ بولدى. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى ھۇننە لىباسۇن لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇن لەھۇن. چۈنكى ئاياللىرىڭلار سىلى ئۈچۈن كىيىم. شۇنىڭدەك سىلىمۇ ئۇلار ئۈچۈن كىيىمچۇ بولىدۇ. قانداقكى كىيىم بىلەن بەدەننىڭكى ئىككىسى بىر-بىرسىگە يېپىشىپ، تۇتۇشۇپ تۇرغاندىن كېيىن ئىككىسى بىر-بىر يەرگە نېمە قىلمايدۇ؟ ئاجرىشالمايدۇ. ئاجرىشالمىغان ئىككىسى مانا يېقىن كەلگەندىن كېيىن، بولۇپمۇ كەچ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەردە يېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنداق ئىشچۇ بولغىلىچۇ بولمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىدە تەرەپ ئۆزىنىڭكى نەپسىنى نېمە قىلىۋېلىش، مانا تۇتۇۋېلىش ناھايىتى تەس. تەس بولغاندىن كېيىن مانا شۇ سەۋەبتىن سىلىگە مانا رەپەس قىلىشنىڭكى ئۆزى سىلىگە نېمە قىلىندى؟ ھالال قىلىندى دېگەن مانا بۇ ئايەتچۇ چۈشىدۇ. بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا، ئەلىمەللاھۇ ئەننەكۇم كۇنتۇم تەختانۇنە ئەنفۇسەكۇم. ئاللا تائالا بىلدى، شۇنىكى جەزمەن، مانا بولدۇڭلار سىلەر سىلەرنىڭكى نەپسىنى خىيانەت قىلغۇچى. يەنى خىيانەت قىلغۇچى دېگەن گەپ، سىلەرنىڭكى نەپسىڭنى خىيانەت قىلىپ، يەنى مانا قىلما دېسە ئۇنىماي، ئۇنىڭغا قارىتا گۇناھ ئىشنى ئىشلەپ، خاتا ئىش قىلىپ قويغان ئاللاچۇ جەزمەن سىلەرنىڭكى تەبىئىتىڭدە ئۇنى ھەممە نەرسە بىلىپ تۇرغاندىكىن بۇنى ئاللاچۇ ئاللىماقچى بۇنى بىلگەن. بىلگەندىكىن بۇنداق بىر ئىشچۇ قىلمىسۇن مېنىڭ بەندىلىرىم دەپ رەھمەت قىلىپ، مانا ئىپتار قىلغاندىن كېيىن مانا شۇ زوھۇرلۇق يەن يېگۈچىلىك ئارىلىقتا مانا مۇشۇ ئاياللىرىڭغا ئەگەر رەپەس قىلغۇڭىز كەلگەن بولسا، ئۇ چاغدا قىلساڭچۇ ھالالچۇ بولىدۇ دېگەن، مانا بۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. شۇڭا ئاللا تائالا فەتابە ئەلەيكۇم ۋە ئەفا ئەنكۇم. ئاللا تائالا سىزگە تۆۋە ئاتا قىلدى. ئۇنىڭ ۋاجىدىن ئاللا تائالا بۇرۇنقى مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قويغان بولساڭ، بۇ توغرىلىق مانا ئۆمەر رەزىياللاھۇ ئۆمەردەك، بۇنى ئاللا تائالا سىلىدىن نېمە قىلدى؟ ئەپۇچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن، فەلئانە باشىرۇھۇننە ۋەبتەغۇ ما كەتەبەللاھۇ لەكۇم. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر ھالال قىلىنغاندىن كېيىن، ھازىردىن باشلاپ، ئەگەر سىلەر مانا، كۆڭلۈڭ تارتقان بولسا، شۇنى ئىختىيار قىلغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللىرىڭ بىلەن مۇباشەرەت قىلساڭلارچۇ بولىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا مانا لەھۇل مەھپۇزدىن، ئەگەر ئىككىڭلار ئوتتۇرىسىدا مۇشۇ كېچىلىك، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بىر پەرزەنت تۇغۇلىدۇ، دۇنياغا كېلىدۇ دېگەن بولسا، مانا شۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىچۇ تەلەپ قىلىڭلار. مانا مۇشۇنداقچۇ قىلىڭلار دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. مانا مۇشۇ ئايەتنىڭ چۈشۈشىدىكى ئۆزى ئاساسەن، بىرسى رامزان پەرز بولۇشنىڭكى ئالدىدا بولغان ئىش. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇنىڭدا سورۇنلۇقنىڭكى رەسمىي يول قويۇشتىكى ئىشى بۇ يەردىچۇ چىقىدۇ. بۇرۇنقى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە مانا بۇلار جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش، يەپ ئىچىش دېگەنلىدەك ئۇخلاپ مۇشتاق قىلىشنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلمايتتى، ئۇ مانا قەتئىيچۇ قىلمايتتى. مانا بۇ ناسارالارنىڭكى ئۆزى ئۇخلىغاندىن كېيىنلا ئىپتار قىلىپ دەيدۇ. ئۇخلىغاندىن كېيىنلا بۇلار يەپ ئىچىش، جىنسىي مۇناسىۋەت قىلىش، بۇ مانا تاڭ ئاتقۇچە بولسا يا كېچە يا قوپۇپ، شۇنداق ئۇخلاپ قالغاندىن كېيىن بۇچۇ قەتئىي بولمايتتى. بۇنى ئاندىن كېيىن مۇسۇلمانلار مۇشۇنداق قىلغان ئوخشايمىز دەپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن شۇنداق چاتاق چىقىپ ئاللا تائالا بىز ئۈممەت مۇھەممەدىگە رەھمەت قىلىپ بۇ ئىشنى نېمە قىلغان؟ رۇخسەتچۇ قىلغان. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە قەيس ئىبن سەلمەتۇل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە قىسسىنى، بۇ يەردە شۇ رىۋايىتى كەلتۈرىدۇ. بۇ ئادەمنىڭكى بۇ يەردە ما ھەدىسنىڭكى دېيىشىچە يېمەك ئىچمەكتىن، يەنى بىر نەرسە يېمەي مۇشۇنداق كۈندۈزلىرى ئاندىن كېيىن ئەتىسى قوپۇپ ھوشىدىن كېتىش ئەھۋالىنى دەيدۇ. ئەمما ما ئايەتنىڭكى نېمىسى ئاساسەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۈستىدە شۇ دېيىلگەن. مانا بۇ يەنە أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ بۇ يەردە بولدى. ئەمدى نېمە ئۈچۈن بۇنى دېمەيدۇ؟ چۈنكى بۇ ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان ۋەقەسى ئۆزىدە بەلكىم، ئىمام بۇخارىينىڭكى شەرتىگە چۈشمىگەن بىر رىۋايەت بولۇشى مۇمكىن. شۇڭا ما يەردە سەلمە دېگەن بۇ ئادەمنىڭكى، بۇ سەلمەت، قەيس ئىبن سەلمە دېگەن ئادەمنىڭكى ما گەپنى قىلىشى، يەنى بۇ ئادەمنىڭكى قىلىق ئىككى بولغان بىلەن ئۇنىڭكى ئىككىلىسىنىڭ ماھىيىتىچۇ بىر. يەنى شۇ ئۇخلاپ قالغاندىن كېيىن يەپ ئىچىش، جىنسىي مۇناسىۋەت قىلىشتىن ئىبارەت بولغان ھەر ئىككىلىسىچۇ بولمايتتى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا مانا يەپ ئىچىشتىن، بۇ يەردە ئۇنىڭكى يەنە بىرسى بولغان جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئايالى بىلەن بولغان ئىشنىڭكى ئۆزى بۇنى رۇخسەت قىلغاندىكىن، يەنى دېمەك ئۇ يەپ ئىچىش ئۇنىڭدىن تۆۋەن، ئۇمۇچۇ قەتئىي نېمە بولىدۇ؟ رۇخسەتچۇ بولىدۇ. دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ ئىككىنچى بابتا كېلىدىغان كۇلۇ ۋەشرەبۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئايەتنىڭكى نېمىسىدە بار. مانا بولغاندىكىن بۇ ئايەتنىڭكى ئۆزى ئەسلى يەڭلار، ئىچىڭلار دېگەن مۇشۇ ئۆمەر ئىبن خەتتاب، ما سەلمە، قەيس ئىبن سەلمىنىڭكى، نېمىسىگە چۈشكەن، شۇنىڭغا مۇۋاپىقچۇ كەلگەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇ يەردە، ئاشۇنداق دەپچۇ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئايەتنىڭ ئۆزى رەپەس. ما يەردىكى رەپەسنىڭ ئۆزى جىما. ئەسلىدە رەپەس دېگەن ئەر-ئايال ئوتتۇرىسىدا جىنسىي مۇناسىۋەتكە ئالاقىدار بولغان گەپ-سۆز. بۇ گەپ-سۆزنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم بار يەردە، جامائەتنىڭ ئالدىدا يا بالىۋاقىنىڭ ئالدىدا ئۇنداق ئىشنى، ئۇنداق گەپ-سۆزنى قىلغىلى بولمايدۇ. شۇنى نېمە دەيدۇ ئەرەب تىلىدا؟ رەپەس، يەنى سەت گەپ. يەنى ئۇلارغا نىسبەتەن سەت گەپ، دېگەن گەپ. ئەمما ما يەردىكى مەنىسى جىما دېگەن گەپ نېمە بولىدۇ؟ كۆزچە تۇتۇلىدۇ. ئەمدى بۇ يەردە ھۇننە لىباسۇن لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇن لەھۇننىڭكى ئۆزىدە ناھايىتى جىق، بۇنىڭدا تەھلىل بار. بىزنىڭكى ھازىرقى مۇشۇ تەھلىل ما ئايەتكە، ما باب مۇناسىپچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا ئىبن مۇسا. بۇ ئادەم بولسا ئىسرائىل، ئىسرائىل بولسا ئەبى ئىسھاقتىن، ئەبى ئىسھاق بولسا باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى مانا، قانداق چاغنىڭ ئۆزىدە مانا روزىنىڭكى پەرز بولۇشنىڭكى باش ۋاقىتلىرىدا. يەنى روزا پەرز بولدى يا تۇنجى قېتىم ئايەت چۈشۈپ، ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى. مانا ئاشۇ ئايەت چۈشۈپ، يەنى فەمەن شەھىدە مىنكۇم شەھر ياكى، سۇمۇ، كۇتىبە ئەلەيكۇم سىيام كەما كۇتىبە ئەلەللەزىنە دېگەن ئايەت چۈشكەن ۋاقىت ئۆزىدە. شۇ ۋاقىت ئۆزىدە ۋاي روزا تۇتساق بولىدىكەن دەپ، تۇتۇشىمىز كېرەككەن دەپ تۇتقاندىن كېيىن، مانا شۇ جەرياننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى قانداق قىلدى دېسە، مۇشۇنداق بولدى. قانداق بولغان؟ مۇشۇنداق ئىش بولغان. قاچانكى بىر ئادەم روزا تۇتقۇچى بولغان بولسا، روزا تۇتقان بولسا، تۇتماقچى بولغان بولسا، ئۇ چاغدا ئىپتار ھازىر بولغان بولسا، يەنى ئىپتار ھازىر بولۇپ، ئۇنى ئۇ ئادەم يەپ، ئۇنىڭدىن قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇخلاپ قالغان بولسا، شۇنىڭ ئالدىدىكى ئىپتار قىلغاي. يەنى بۇ ئادەم ئەمدى ۋاي ئىپتار ۋاقتى بولۇپ قالدى دەپ، ئايالنىڭ ئۆزى قانداق بولدى دەپ تەييارلىق قىلماي، ئەمدى يېڭىدىن پەيدا بولغان بىر ئىش يا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئايالنىڭ ئۆزى ئەمدى ئىپتار مۇنداق قىلىڭ دېگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ تاماق، ۋاي ئىپتار بولدى، تاماق بارمۇ دەپ، ھازىرغۇ ھەممە ئىش تەرتىپكە چۈشۈپ، ئۇ ئىپتار قىلىشتىن بىرەر سائەت، 2 سائەت بويى تەييارلىق قىلىپ، ھەممىنى قىلىپ بولغان بولدى. ئەمما ما روزىنىڭكى پەرز بولۇشتىكى ئالدىلىرىدا مۇشۇنداق ئىشلار بولغان. بولغان ۋاقىت ئۆزىدە يەنە شۇ قايسى بىر سەرمەن، يەنى بىر ئادەم مانا ئىپتار قىلماقچى بولغان بولسا، شۇ ئايالى ئىپتار قىلىشقا تەييارلىق قىلىپ قىلىپ بولغان بولسا، يا ۋاقتى كىرىشتىن بۇرۇن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۆزى قانداق بولىدۇ؟ ئىپتار قىلمىغان بولسىمۇ، شۇ كېچىنىڭ ئۆزىدە قەتئىي يېيىشكىچە بولمايدۇ. زورلۇقمۇ يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا يېمەيتتى شۇ كېچىسى، ۋە يەنە شۇ، ۋە يەنە ئۇخلىمايتتى ئۇ ئادەم ئۆزىنىڭكى نېمىسىدە، ئۆزىنىڭكى كۈندۈزىمۇچۇ يېمەيتتى. شۇ ئالدىنقى كۈنى سورۇقتا يېگەن پېتى، ئۇ ئۇنىڭدىكى ئىپتار قىلماي ئۇخلاپ قالغاندىن كېيىن ئۇ كېچە يېمەي، ئۇنىڭكى ئۆتۈپ كەتكەن كۈندۈزىنى تارتىپ ھەممىسى شۇ يېمەيتتى. مانا مۇشۇنداقچۇ تۇتتى. ئادەت مۇشۇنداقتى. مانا ھەتتاكى كەچقۇرۇنغا بۇنى ھېچقانداق بىر نەرسە يېمەيتتى. جەزمەن ئەمدى قەيس ئىبنى سىرمەتىل ئەنسارى دېگەن ئادەم بولغان ئىدى، بۇ ئادەم روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ئادەم ئىدى. شۇنىڭ بىلەن مانا ئىپتار قىلىش ھازىر بولۇۋىدى. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئايالىنىڭ قېشىغا كەلدى. ئايالىنىڭ قېشىغا كېلىپ، مانا ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇ ئەمدى. بۇنىڭدا ئەسلى جىق نەرسە بار. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىغا، «ئەئىندەكى تائامۇن؟» سىزنىڭكى قېشىڭىزدا يېمەك بارمۇ؟ يەيدىغان دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئايال دەيدۇ، ياق دەيدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ رامزاننىڭكى پەرز بولۇشنىڭكى بىرىنچى كۈنى بولۇشى مۇمكىن. يا بىر ئىككى، ئۈچىنچى كۈنى بۇ چاغدا ئۆزى ئادەتنى قىلىپ بولالماي، مۇشۇنداقچۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن يېمەك يەيدىغان نەرسە يوق. لېكىن مەن ماڭىمەن. ئىزدىۋە، ئۇ مېڭىپ، مەن ئىزدەيمەن، سەن ئۈچۈن يېمەك ئىزدەپ كېلەي ئۇنداق بولسا. ئەمدى ئايال كىشىنىڭ ئۆزى يېمەك ئېتىشكە، ئۆينىڭ ئىشىكى بۇ مەسىلە بولغاندىكىن، ۋاي تۇپتۇ، مەن مېڭىپ ئەمدى ئايال بىر يەرگە بېرىپ، مەن يېمەك ئىزدەپ ئەكېلەي، يەيدىغان بىر نەرسە ئەكېلەي دەيدۇ. دېگەندىكىن، ئەمدى دېگەندىكىن، ماقۇل دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇ ئايال بېرىپ، ئۇ يەر بۇ يەرگە بېرىپ، شۇ تۇغقان بىر يەرگە كېلىپ، بىر خورما ئەكەلدى دەيدۇ. خورما ئەكىپ بولغان جەرياندا بۇ ئادەم ئۇخلاپ قالىدىكەن. ۋە بولغان ئىدى بۇ ئادەم شۇ ئادەمنىڭكى كۈندۈزدە ئەمەل قىلغان. ئىشلەيتتى بۇ ئادەم دەيدۇ. مەن دېھقان بىر ئادەمكەن، ئىشلەپ كۈندۈز كەچكە ئىشلەپ ئىشلەپ قالغاندىكىن شۇ كۈننىڭ ئۆزىدە بۇ ئادەم مەن ئۇخلاپ قالىدۇ. مانا ئەمەل قىلىپ ناھايىتى ئېغىر ئىش قىلغاندىكىن ئۇخلاپ قالغان گەپ. شۇڭا غالىب كەلدى بۇ ئادەمگە، بۇ ئادەمنىڭ ئىككى كۆزىچۇ غالىب كەلدى. يەنى ئەمدى ئۇخلىمىسى ئۇنىماي ناھايىتى ئۇيقۇ بېسىپ كەتتى. شۇنىڭ بىلەن كەلدى بۇ ئادەمنىڭ قېشىغا، ئۇ ئادەمنىڭ ئايالى كەلدى. كەلگەندىن كېيىن بۇ ئايالى نېمە قىلدى ئەمدى ئۇنى كۆرۈۋېرىپ، كۆرۈپ دېدىكى، خەيبەتەنلەك. ۋاي، ساڭا نېمە بولسۇن، زىيان، خەيبە دېگەن خابە ياقى زىيان تارتتى دېگەن گەپ. ئەمدى تەييار يېمەك ئەكەلسەم كۆردۈڭمۇ ئەمدى يېمەي، ئەمدى ئۇخلىۋالغىنىنى كۆر، ئەمدى زىيان تارتىپسەن. دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەندىن كېيىن شۇنىڭ شۇ ئادەت بويىچە ئۇخلا، ئۇخلا، ئەتىسى ئەمدى قوپۇپ ناماز ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى زورلۇق يېسەك بولمايدۇ دەيدىغان گەپ ئەمدى. ئۇ ۋاقىتتاكى مېنىڭ كۈندۈزنىڭكى يېرىمى بولدى، مېنى ھوشىدىن كېتىلدى ئۇ ئادەمنىڭ. ھوشى يەنى ئۇ ئادەم ھوشىدىن كەتتى. مانا ھوشىدىن چۈشۈپ كەتتى. ھەم ئىشلەۋاتقان، ھەم نېمە قىلىۋاتقان، ئۇ كۈنىمۇ ئىشلىگەن، ئالدىنقى كۈنىمۇ مۇشۇنداقچۇ بولدى. شۇڭا بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلىندى؟ دېيىلدى. دېيىلگەندىن كېيىن بۇ ئايەتكە، «ئۇھىللە لەكۇم لەيلەتەس سىيامىر رەفەسۇ ئىلە نىسائىكۇم» دېگەن ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە چۈشتى. شۇنىڭ بىلەن چۈشۈپ، شۇنىڭ بىلەن خوشۇپ كەتتى مۇسۇلمانلار بۇ ئايەتنىڭكى بارابىرىگە. مانا ناھايىتى بەك خوشۇپ كەتتى. ۋاي ماشائاللا، ئاللا بىزگە كۆپ رەھمەت قىپتۇ دەپ ناھايىتى خوشۇپ كەتتى. ۋە چۈشتى شۇنىڭ بىلەن بىرلىكتە، «كۇلۇ ۋەشرەبۇ ھەتتا يەتەبەييەنە لەكۇمۇل خەيتۇل ئەبيەزۇ مىنەل خەيتىل ئەسۋەد» دېگەن ئايەت چۈشتى. مىنەل پەجرى تېخى چۈشمەپتۇ. مانا يەڭلا ئاياللىرىڭ قېشىغا كەلسەڭلا بولىدۇ، بۇ ھالال. ئۇنىڭدىن كېيىن يەڭلا ئىچىڭلا، مانا شۇ ئىپتار قىلغاندىن كېيىن، ھەتتاكى مانا سىلى ئۈچۈن ئاق يىپ، قارا يىپتىن ئايرىلغان قەدەر. مانا قارا يىپنىڭكى ئۆزى، ئاق يىپنىڭ ئۆزى قارا يىپتىن ئايرىلغان قەدەر. سىلى ئايرىم كۆرۈنگەن قەدەر يېسەڭلىچۇ بولىدۇ. شۇ يىپنىڭ ئىككىسى، مانا زاھىر شۇ. ئاق يىپ بىلەن ئىككى، ئاق يىپ بىلەن قارا يىپنى يەپ قويسىلەر. مانا ئەتىسى مەسىلەن، نېمە قىلماقچى بولساڭلار، زورلۇق يېمەكچى بولساڭلار، شۇ چاغدا ئاق يىپنىڭكى ئۆزى ئەمەس، ئايەت، شۇنداق چۈشىنىدۇ ئەمدى. چۈشىنگەندىن كېيىن، بۇلا شۇنداق چۈشىنىپ قالدى-دە، ئەمدى يىپتىن بىرسى ئاق يىپ بىر يەردە، قارا يىپ بىر يەردە. مانا مۇشۇنى قاراپ تۇرىدىغان گەپ، ئاڭغا يەپ تۇرىدىغان گەپ. قاچانكى ما ئاق يىپكەن، ما قارا يىپكەن، شۇنداقلا ئۇققىلى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يېمەكنىچۇ توختىتىدۇ. يېمەكنىچۇ توختىتىدۇ. مۇشتاق قىلىڭلار دېگەن ئايەتچۇ چۈشتى. چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن باشقا رىۋايەتكە ئاساسەن بىر قانچە ئادەمنىڭ ئۆزى، بەزەنلىرى ئاق يىپ بىلەن نېمىنى، مانا ياستۇقنى تەختە قىلىپ قويىدۇ، ياستۇق قويۇپ قىلىدۇ. ئەنە ئۆيگە ياتقان ئۆزىدە يەنە بىر ئادەم كېلىدىكى، يا رەسۇلاللا، مەن يىپنىڭ ئۆزىنى ياستۇقنىڭ تەكتىگە مۇشۇنداق قارىنى ئاقنى قويغانتىم. مېنى قويۇپ مۇشۇ ئايرىلغان قەدەر يەيدىم، يېدىم دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا قارىتا، ۋاي، سېنىڭكى ياستۇقۇڭ ناھايىتى بەك ئەمدى، توغرا ئىكەن دەيدۇ. يەنى توغرا ئىكەن دېگىنى سېنىڭ ياستۇقۇڭ، يەنى دېگىنى ئەسلىدە ئەرەب تىلىدا ئەرىزۇل قاپا دېگەن دۆت ئادەمگە، ئادەمنىڭكى ئەرەبنىڭ ئادىتىدە بىر ئادەمنىڭكى كاللىسى كەينى توغرا بولغان بولسا، تۈز مۇنداق ئەمەس، توغراق يالپاق بولغان بولسا، بۇنى دۆت دەپ قارايدىكەن. مۇشۇ گەپنى دەيدۇ. دەپ مۇشتاق دەيدۇ، دەپ ئاندىن كېيىن بۇ ئاللا تائالانىڭكى بۇ يەردە ئاق يىپ، قارا يىپ دېگەن سېنىڭكى بۇ پۇتۇڭدىكى بۇ يەر چىگىپ قويغان يەنە بىرسى پۇتقا چىگىدۇ دەپ بارنى ئۇ يەر بۇ يەر قوي دەپ. بۇ يىپنى دېمەكچى ئەمەس، دەپ ئاندىن كېيىن مىنەل پەجرى دېگەن ئايەت چۈشىدۇ. يەنى ئايرىم بىر كەلىمە. تاڭدىن ئىبارەت بولغان ئاق يىپ ۋە قارا يىپ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزى بايان قىلىپ، بۇ يەردە ئاق يىپ دېگىنى بۇ نېمە؟ تاڭ. قارا يىپ دېگىنى بۇ نېمە ئۇ؟ كېچە. كېچىنىڭكى ئەڭ ئاخىرى، ئىككىسى بىر يەرگە كەلسە، بىرسى قارا يىپ، بىرسى ئاق يىپ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتقىچە سىلەر يەڭلار، يەنى تاڭ ئاتقان قەدەر يەڭلار. شۇنداق تاڭ ئاتتىما، ئاپئاق شۇنداق، شۇنداقلا ئىنساننىڭكى مانا قېشىدەك شۇنداق ئوغاشەك، شۇنداق يانتۇ، مانا توغرىسى مۇنداق ئېچىلىدۇ. ئۇنداق ئايدىڭ بولىدۇ. ئۇنىڭكى ئالدىدا بىر ئايدىڭ بولىدىغان بىر نېمىلىك بار، بىر تاڭ ئاتتى دەيدىغان بىر ئاقلىق بار. بۇ سۈبھى كازىب دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېساب ئەمەس. مانا ئىككىنچى سۈبھى بولغان، مانا مۇشۇ ئايەتتە دېگەن، مۇشۇ ئوغاق شەكلىدە كىرىپ، ئايدىڭ، ھەر ئىككىسى بۇنداق ئايدىڭ تۈپتۈز بولىدۇ. مانا شۇنىڭغىچىلىكچۇ يەڭلار دېگەن گەپ، دەپ بۇ ئايەت نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ بايانچۇ قىلىپ بەردى. يەنى دېمەك، مانا بۇ رامىزاننىڭكى تۇنجى قېتىم پەرز بولغان ۋاقتىدا مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا مانا مۇشۇنداق ئەھۋاللارچۇ يۈز بەرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار مانا شۇ، ئىپتار قىلىپ، مانا شۇ ئۇخلىغۇچىلىك ئارىلىقتا شۇ ئىشنى شۇ قىلىۋالسا بولاتتى. ئەگەر ئۇخلاپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن زورلۇق يەيدىغان، مانا ئاياللار بىلەن يېقىنلىشىدىغان ئىش قەتئىي بولمايتتى. ئاللا تائالا بىزگە رەھمەت قىلىپ، مانا رەھمەت ئۈممەت بولغاندىن كېيىن، مانا رەھىم زات بولغاندىن كېيىن بىزگە كەڭرىچىلىك قىلىپ، مانا يېسەڭلار مۇشۇ تاڭ ئاتقان قەدەر، مانا ئىچسەڭلار بولىدۇ دەپ بۇنىڭغا نېمە قىلغان؟ رۇخسەتچۇ قىلغان. يەنى ئويلاپ قالماڭكى، ھازىرقىدەك، يەنى ۋاي ھەممە ئادەم ياقى روزىنىڭكى نېمىسى، روزا زورلۇق ما يەرگىچە يەيمىز، ئۇنى قىلساق بولىدۇ، بۇنداق ھالەتچۇ بولمىغان. يەنى ئىسلام دىنىمىزدىكى ئەھكامنىڭكى يول قويۇش جەريانى. شۇڭا ئىسلام دىنىمىزدا، يەنى ۋەھىي چۈشكەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 13 يىل مۇددەتنىڭ ئىچىدە ئەھكامنىڭكى يول قويۇشى مۇشۇنداق تەدرىجىي ھالەتتە يول قويۇلغان. بىر ئۈلگىچە ھازىر بىزنىڭكى ما ھەدىستەك ياكى پىقھىي كىتابتىكىدەك شاررىتى بولۇپ ئۇنداقچۇ بولمىغان. مۇنداق بولغان. شۇنىڭ ئۈچۈن ئاشتاق بولغاندىن كېيىن، ئەنە ئىلگەركى قىلغان ئىشنىڭ ئۆزى كېيىنكى قىلغان ئىش چۈشكەن ئايەت ئارقىلىق ئۇچۇ مەنسۇخچۇ قىلىنغان، ئەمەلدىن قالغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ساھابىلەرنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە، مانا مەنسۇخ بولۇشنىڭكى ئالدىلىرىدىكى ۋە شۇ ھەدىسنى رىۋايەت قىلىدۇ. چۈنكى ئۇ بولغان بىر ئەھۋال، ھادىسە بولغاندىكىن بۇنى ئۆزىنىڭ كېيىنكى تابىئىنلارغا دەپ بېرىدۇ. تابىئىن ئاندىن كېيىن ئۆزىنىڭ كېيىنكىگە دەپ بېرىش ئارقىلىق بۇ ھەممىسى توغرا سەنەد. بۇنى ئاندىن كېيىن مۇھەددىسلار بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى كىتابقا يازىدۇ. ھەم ئۇنىڭدىن كېيىن نەسخ قىلغان ئۇنىمۇ يازىدۇ. يازغاندىن كېيىن ئاندىن كېيىن مۇھەددىس ئالىملارنىڭكى ۋەزىپىسى شۇ ھەدىسنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يېتىپ، شۇ ئارىلىقتىكى كىشىلەرنىڭكى ئۆزى رەسمىي راستچىل بولۇپ، بۇنىڭدا ھېچقانداق شەك يوق، ئاراش رەسمىي تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، بۇ مۇتتەسىلكەن، بۇ سەھىھكەن دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھەدىس دەپ، ئاندىن كېيىن كىتابلىرىغىچۇ يازغان. مۇنداقچۇ قىلغان. بۇ يېزىلغان ھەدىسنىڭكى ئۆزىنى قانداق ھۆكۈم ئېلىش جەريانى، ھۆكۈم قىلىش دېگەن، ھۆكۈم چىقىرىش دېگەن ۋەزىپىنىڭ ئۆزى فەقىھ ئالىم بولغان پۇقاھالارنىڭكى نېمىسى ئىشى. ئىش بولغاندىن كېيىن، مانا ھەدىسكە پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي رىۋايەت قىلىنىپتۇ، سەھىھ ھەدىسكەن، ئەمما چۈنكى ئىمام بۇخارىي مۇنداق دەپتۇ، مارسەل، نېمىكەن، زەئىپكەن ياكى بولمايدۇ غەرىبكەن، بۇنى قانداق ھۆكۈم بېرىمىز؟ بۇ ھەدىس قانداق ھۆكۈم چىقىرىدۇ دېگەن، مانا مۇشۇنىڭكى ئىشىنى قىلىدىغان كىشىلەر فۇقاھا ئالىملار دەيدۇ. فۇقاھا ئالىملار شۇڭا بۇنى ئومۇميۈزلۈك ھەممىنى تەكشۈرۈپ تەتقىق قىلىپ، شۇنىڭ بىلەن ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام ئەھمەد، ئىمام مالىك ۋە ئۇنىڭدىن باشقا يەتتە سەككىز فۇقاھا سەبئە دەيدىغان، فۇقاھا ئىسنا ئەشەرە دەيدىغان شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ كاتتا فەقىھ ئالىملار بولغان. مانا شۇنىڭكى ئىچىدىن ھەر ئالىم شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئايەت ئۇنىڭدىن باشقا ھەدىسنىڭكى ئۆزىگە يەتكەن ۋە تەتقىق تەكشۈرۈش ئارقىلىق ئاندىكى كىتابلىرىغا مانا مۇشۇ، ھازىر كېلىپ ئوقۇۋاتقان مۇشۇ شەكىلدە يازغان. تېخى ئۇ فىقھىي كىتابنىڭ ئۆزى ئۇنچە تېخى بىر ئۈلگىچە بولۇپ كەتمىگەن. تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىمام بۇخارىي، نېمە، ئىمام ئەزەم مۇنداق رىۋايەت، ئىمام شافىئى مۇنداق رىۋايەت قىلغان دەپ شۇنداق يېزىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن بىر مەزگىل ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇ پىقھىنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن ئۇسۇل پەيدا بولۇپ، ئۇسۇل پىقھى كىرىپ، ئۇسۇل پىقھى مانداق قىلساڭ، ئۇ بىر مەزگىل ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن بىر 200 يىل ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي تەرەققىي پىشىپ، ئاندىن كېيىن 300-400 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي پىقھىي كىتاب ماۋۇ، ئۇسۇل پىقھى ماۋۇ، پىقھىنى مانا ئېلىشلىق قائىدە ئۇسۇللىرى قۇرئانى كەرىمدىن ماۋۇ دەيدىغان پەننىڭكى ئۆزى شۇ چاغدا يولغا قويۇلغان. ئۇ ھازىر ئەمدى ھەممە ئىلىمنىڭكى ھەممىسى توغرا بىر يەرگە نېمە قىلىپ رەتكە چۈشۈپ، ھازىر كۈنىمىزگە يەتكەن. مۇنداق ئىش ئەمدى. باب قول الله تعالى: وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ئايەتنىڭكى ئۆزىدە، مانا سىلەر، بۇ ئايەتنىڭكى ئۆزىدە، مانا سىلەر شۇ زورلۇق يېگۈچىلىك، زورلۇق يېگۈچىلىك تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە، يەنى كېچىسىنىڭكى ئۆزىدە يېسەڭلار، ئىچسەڭلار مەيلى. مەيلى ئۇخلاپ قالساڭلارمۇ، ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن. ئەگەر ئايالىڭلار بولسا، رەپەس قىلساڭلارمۇچۇ بولىدۇ دېگەن ئايەتچۇ چۈشتى. چۈشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ما ئايەت شۇنىڭ بىلەن بىرلىكتە چۈشۈپ، يەنە نېمە قىلدى ئۇنىڭدىن كېيىن؟ يەنە يەڭلار، ئىچىڭلار، ھەتتاكى سىلەر ئۈچۈن مانا ئاق يىپ، قارا يىپتىن ئاشكارا بولغان قەدەر يېسەڭلار بولىدۇ، دەپ ما ئايەتتىمۇ مانا يۇقىرىقى بابنىڭكى نېمىسى مەزمۇنى تولۇقلاش ئۈچۈن، يەنى زورلۇقنىڭكى قاچاندىن باشلاپ قەيەرگىچىلىك يېيىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلغان؟ يول قويۇلغان. مانا يۇقىرىقى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە ھەتتاكى زورلۇق يېمەيدىغان، يەنى ئۇلارنىڭكى ئۆزى بىر قانچە كۈن روزا، يەنى روزا تۇتۇق دەپ بىر قانچە كۈن زورلۇق يېمەيدىغان ئاشتاق بىر ھالەتتە شەكىللەنگەن. شۇنداقچۇ قىلغان يەھۇدىي ناسارالار، يەنى يەھۇدىيلار، ناسارالار ئاشتاق روزا تۇتتى. بۇ چېكىدىن ئېشىپ كېتىشلىك. چېكىدىن ئېشىپ كەتكەندىكىن بىز تەقۋا كىشى بىز دەپ، زورلۇقمۇ يېمەي، ھېچقانداق قىلماي بىز دەپ، ئاشۇ ھەتتاكى گەپ قىلماي ھازىر كۆرۈۋاتىمىز. ھازىرغۇ يوققۇ خىرىستىياندىكى شەكىل قېلىپ قالدى دۇنيادا. ئۇنىڭكى ھەقىقىي، ئۆزىنىڭكى خىرىستىيانلىقى خاتا بولسىمۇ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خىرىستىيانلارنىڭكى تەۋرات، نېمە، ئىنجىل دەيدىغان ئۇنىڭكى ھۆكمى ھەممىسى ئەمەلدىن قالدى. مانا شۇنىڭ بىلەن بىرلىكتە تەۋرات. ئۇنىڭدىن كېيىن جەزمەن ئۇلارنىڭكى قۇرئانى كەرىمگە ئىشىنىپ شۇ بويىچە ئەمەل قىلىش پەرز. چۈنكى ئۇلارنىڭكى كىتابلىرى، تەۋرات ۋە ئىنجىل دېگەن كىتابلارنىڭ ئۆزى ئاللا تائالادىن مۇسا ئەلەيھىسسالام ۋە ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن ئەينەن قالمىغان. بۇ ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن بۇ بولمايدۇ، ئىنسانلار خاتا يولغا كېتىپ قالدى دەپ، ئاللا يەنە قايتىدىن رەھمەت قىلىپ، وما أرسلناك إلا رحمة للعالمين. مانا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرچۇ ئەۋەتكەن. پەيغەمبەر كېلىپ ئەۋەتىپ، ئاندىن كېيىن مانا خاتا كەتكەن يېرىنى ھەممىنى ئوڭشاپ، بۇدىچۇ خاتا، مانا ماچۇ توغرا دېگەن مۇشۇ ئىشنىچۇ بەكەتكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا ما ئايەتنىڭ ئۆزىدە زورلۇق يېيىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىپتار قىلغاندىن كېيىن تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە بۇنى نېمە قىلىدۇ؟ بايان قىلىدۇ. بۇنى شۇ نېمە قىلىدۇ؟ سىلەر ئۇنىڭغا ئوخشاش، ئىلگەركى ئۈممەتلەرگە ئوخشاش، مانا خاتا ئىشنى قىلىپ ئۇنداقچۇ قىلماڭلار. چۈنكى، نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىن دېگەن ئەسلى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە ئۇيغۇن كېلىدىغان، ئىنساننىڭكى ئۆزى مانا ماددا بىلەن روھتىن تەركىب تاپقاندىكىن، ئىككىسىنىڭكى تەڭپۇڭلۇقىنى ساقلايدىغان، ھەم ما دۇنيالىقىنى ئۇنتۇلۇپ قالمايدىغان، ھەم ئۇ دۇنيانى ئۇنتۇلۇپ قالمايدىغان، ما دۇنيانىڭكى ئۆزىنى كېلەچەك دۇنيانىڭكى ئۆزىگە بۇنىڭغا بىر زېمىن ھازىرلايدىغانغا، مۇشتاق قىلىشنىچۇ بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى قوپۇپ، ما دۇنيانىڭ ئۆزىدە ماددىي دۇنيا بولغاندىكىن، ماددىي دۇنياغا ئاساسەن بۇ ئادەم يېمەي، ئىچمەي، مەشتاق بەك تەقۋا بولىمىز دەپ پېرىشتە بولغۇسى كېلىدۇ ئەمدى. پېرىشتە بولغۇسى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتمايتتى. چۈنكى پېرىشتە بارتتى. مانا ماددىدىن خالىي بولغان روھتىن يارىتىلغان. ئاندا بولغاندىن كېيىن ھېكمەتكە ئاساسەن، ئىلاھىي ھېكمەتكە ئاساسەن، مانا ما زېمىننىڭكى جىسمىدىن ئىبارەت بولغان مانا ماددا تۇپراق بىلەن بىرلىكتە، مانا روھىي دۇنيادىن ئۇنىڭ بىلەن بىرلەشكەن، روھتىن بىرلەشكەن بىر مەخلۇقنى يارىتىشنى نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. ئىرادە قىلىپ، شۇنىڭ بىلەن مانا ئاللا تائالا «ۋە ئىز قۇلنا لىل مەلائىكەتى ئىننى جائىلۇن فىل ئەرزى خەلىپەتەن» دېگەن ئايەتكە ئاساسەن ئاللا بۇنى ئىرادە قىلدى. ئىرادە قىلغاندىن كېيىن بىزنىڭكى بۇ ياشاۋاتقان دۇنيايىمىز مانا ماددىنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز. ماددىنىڭ ئىچىدە ياشاۋاتقاندىن كېيىن يەنە بىر تەرىپىمىز باركى، بۇ ماددا بىلەن بىرلىكتە ئۇنى ئىدارە قىلىپ تۇرىدىغان ئاساس نېمە؟ روھ بار. روھ بولغاندىن كېيىن بىز ئەمدى شۇ ماددىنىڭكى بەزى خاتالىق نېمىسىنى ئۆزى مانا ئۇنى يېيىش، ئۇنى يېڭىش ئارقىلىق مانا تەزكىيەتۇن نەپس قىلىپ، مانا زىكىر، تەسبىھ، ھارامدىن ساقلىنىپ، مانا غەيۋەت، شىكايەت قىلىش ئارقىلىق ئاللا بۇيرۇغان، مۇھەممەد ئەلەيھىسسالام بۇيرۇغان زىكىر، تەسبىھ قىلىش ئارقىلىق روھىمىزنى پاكىزلەپ، مانا داۋاملىق مۇشۇ جىسمىمىزنى ماددىنى بېسىپ تۇرۇشىمىز كېرەك. ئەگەر ئۇنداق بېسىپ تۇرمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنداق، مۇشۇ ئوغرىلىق قىلىش، يانچۇقچىلىق قىلىش، مانا خاتا، مانا گېپىدە تۇرماسلىق، ئەخلاقى بۇزۇلۇش، ئوغرى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان، زۇلۇمدىن ئىبارەت بولغان نەرسە، مانا ھايۋانىي قۇۋۋەت، شەھۋانىي قۇۋۋەتتىن ئىبارەت بولغان ئىككى نەرسىنىڭكى، مانا مۇشۇ ئۇنىڭدىن باشقا شۇ نەرسىنىڭ ئۆزى مانا ھەددىدىن زىيادە بولۇپ كەتكەن، شۇ ھايۋانىي قۇۋۋەتى يىرتقۇچ ھايۋانغا ئوخشاش بولۇپ قالغان گەپ. بۇنىڭ ئۈچۈن بولمىسۇن دەپ ئىككىسى ئورتاق بىر شەكىلدە تەڭپۇڭنى ساقلايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىككى كۈن، ئۈچ كۈن روزا تۇتمىغان ۋاقىتتا ئۇ ئادەم قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇنىڭ كۆنۈپ قالىدۇ بىر مەزگىل. كۆنۈپ قالغاندىن كېيىن ئۇ ئادەم بۇ ماددىي دۇنيادا ياشاش ئۈچۈن قۇۋۋەت كېرەك. ئۇنىڭ ھەرىكەت قىلىش كېرەك. قاتتىق چوڭ-چوڭ ئىشنى قىلىش كېرەك. بۇ ئادەم ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە جىسمىمۇ ئاجىز. بۇ شۇنداق بىر ياغاچتەك تۇرسا، بىر ئەخلەتتەك. ئۇنىڭدىن كېرەك كەلمەي، ما ئىشنى قىلىسا قىلالماي، جىھاد قىلىسا قىلالمايدىغان گەپ. ئىش ھەرىكەت قىلىپ، مانى يەڭ، ما دۇنيا ئىشى دېسە، ئۇنى قىلمايدىغان گەپ. ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ما دۇنيادا يارىتىشنىڭ ھېكمەتلىكى ئۆزى ئۇ يەردە يوقايدىغان گەپ. شۇڭا ھەممىسى مۇشۇنداق نەسىل يوقايدىغان گەپ. خوتۇن ئالمايدۇ، ئاياللار بولسا ئەرگە تەگمەيدۇ. بىز مۇشۇنداق قىلىمىز دەپ. شۇڭا بۇ ھېكمەت شۇ توختىيى خاتا بولىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىز ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىنى رەسمىي تەڭپۇڭىنى ساقلاپ، بۇنىڭكى قوماندانلىقى روھىي تەرەپتە بولغان بۇ نەرسە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا تەسىر قىلغان نەرسىنى ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىپ تۇرۇڭلار دەپ، شۇ رامزاننىڭكى پەرز بولۇشى، مانا زاكاتنىڭكى پەرز بولۇشى، ئۇنىڭدىن باشقا نامازنىڭكى بەش كەچ، بىر كۈندە بەش قېتىم ئوقۇشنىڭكى ئۆزى مەنىۋى تەرەپنى كۈچلەندۈرۈش. داۋاملىق بۇنىڭ ئۈچۈن ئەسلىتىش. بۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە يېيىش ئىچىشتىن ئىبارەت بولغان نەرسە، ئاشۇ ئىككى ئۈچ كۈن يېمىگەن بولسا، ئۇ ئادەم قانداق بولغاندىكىن؟ يېتىپ ئۇخلايدۇ، ئىشلىسە ئۇنىمايدۇ، مەن روزا تۇتۇلدۇم، مەن ئىبادەت قىلىمەن، مەن نېمە بولغاندىكىن دەپ. شۇنىڭ بىلەن ئۇ يەيدىغان نەرسە يوق، ئۇ بالا نېمە يەيدۇ، ئۇنى ھەممىنى زېمىننى ئاۋات قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىچۇ قېلىپ قالغان گەپ. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ توغرا بولمىغاندىكىن، خىرىستىيانلارنىڭ ۋە ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى، ئاندىن كېيىن ئاللا تائالا بۇنى ئايرىم چۈشۈپ، سىز كۈن ئولتۇرغاندىن كېيىن، مانا، تاڭ ئاتقان قەدەر يېسىڭىزچۇ بولىدۇ. بۇنى ئاندىن كېيىن يىلدا بىر ئاي، مانا، كۈندۈزى يېمەي، چۈنكى كۈندۈزى ئىنساننىڭكى تەبىئىتى جىق نەرسىنى كۆرۈپ، كۆز كۆرىدۇ، ئىشنى نېمە قىلىدۇ. بۇنى قاراپ ھەر خىل نەرسە بولىدۇ ماددىغا ئالاقىدار. شۇ ۋاقىتتا ئۆزى نەپسىنىڭ ئىچى شۇنداق قىزىپ تۇرىدۇ. قىزىپ تۇرغاندىن كېيىن بۇنى ئىدارە قىلىپ يېمەي، ئىچمەي، ئايالىڭىز يېنىدا تۇرسىمۇ جىنسىي مۇناسىۋەت قىلمىغاندىن كېيىن، دېمەك، بۇ ماددىنىڭكى تەقەززاسىغا زىت ئىش بولغان بولدى. بۇنىڭ ئارقىلىق نەپسىڭىزنى نېمە قىلغان، سۇندۇرغان بولدىڭىز. بۇ نېمە بولغان بولدى ئەنە؟ مانا بۇ روھ نېمىگە؟ مانا ماددىلىرىڭىزنى ئۇنتۇلۇپ قالماي، شۇ كېچىدە يەيسىز، كۈندۈزى ئاندىن كېيىن بۇنى تازىلايسىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ روھىڭىز تازىلىنىدۇ، ئىككىسى تەڭپۇڭچۇ بولىدۇ. پەقەت 12 ئاينىڭ ئىچىدە بىر ئاي كۈندۈزلىرى مۇشۇنداق قىلىسىز دەپ نېمە قىلىپ بۇنىڭغا بەكلىك. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن مانا تاڭدىن ئىبارەت بولغان ئاق يىپ قارا يىپتىن ئايرىلغان قەدەر يەڭلار. يەتەبەييەن، ئاشكارا بولغان قەدەر. مانا ئاشكارا بولۇش ئەنە شۇ. ئاندىن كېيىن دېدى ئاللا تائالا، سۇممە ئەتىممۇ سىيامە ئىلەللەيل. ئاندىن كېيىن سىلەر يېدىڭلار، ئىچتىڭلار تاڭ ئاتقان قەدەر. ئاندىن كېيىن شۇ تۇتقان روزاڭنىڭ ئۆزىنى كېچىگىچىلىك تاماملاڭلار. يەنى شۇ كۈننىڭكى كېچىسى بولغان، كېچە نەدىن باشلىنىدۇ؟ كۈن ئولتۇرغان چاغ ۋاقىت باشلىنىدۇ. باشلانغاندىن كېيىن كۈن ئولتۇرغان ھاماناملا ئۇ روزىنىڭ ئۆزى تاماملىنىدۇ، تۈگەيدۇ بىر كۈنلۈك روزا. مۇشۇنداقچۇ قىلىڭلار، دېدى ئاللا تائالا بۇ ئايەتتە. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ مانا بۇ بابتا باردۇر، باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن مانا يۇقىرىقى بابتا نېمە قىلىنغان، رىۋايەت قىلغان ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ھەججاج ئىبن مىنھال، دېدى ئۇ ھەججاج، ھەدىس بايان قىلغان بىزگە ھۇشەيم، دېدى ھۇشەيم، خەۋەر بەردى ماڭا ھۇسەين ئىبن ئابدۇراھمان، بۇ كىشى بولسا شەئبىدىن. شەئبى بولسا ئەدى ئىبن ھاتىم، ھاتەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ھاتەم. ئۇ ۋاقىتتاكى چۈشىدىن، ھەتتا يەتەبەييەنە لەكۇمۇل خەيتۇل ئەبيەزۇ مىنەل خەيتىل ئەسۋەد دېگەن ئايەت چۈشۈپتۇ. مىنەل پەجر يوق. شۇنىڭ بىلەن نىيەت قىلدىم مەن، دەيدۇ ئەدى ئىبن ھاتەم. مانا قارا يىپقا، نېمە قىلدىم؟ مەقسەت قىلدىم. قارا يىپقا ۋە ئاق يىپقا. نېمە قىلدىم مەن؟ نىيەت قىلدىم. مەن قارا يىپتىن، ۋاي مېنى ئاق يىپ قارا يىپتىن مۇشۇنداق ئاشكارا بولغان قەدەر يەڭلا دەپتۇ، ئۇنداق بولسا قارا يىپتىن ئاق يىپ ئەكېلەي دەپ، ئاغامچۇ بولامدۇ، تانا بولامدۇ، ئۇنى ئەكىرىپ، مۇشۇنداقچۇ قىلدىم دەيدۇ، مۇشۇنداق قىلدىم. شۇنىڭ بىلەن قىلدىم مەن بۇ ئىككىسىنىڭ ئۆزىنى. مېنىڭكى ياستۇقۇمنى تەھدىت قىلدىم دەپتۇ. ئەمدى ئۇخلايدۇ دە، كەچ ئۇخلىغاندىن كېيىن ياستۇقنى تەھتىگە قويۇپ، مۇنداق قوپقا يەنە مۇنداق تارتىپ، ئىككىسى ئاشكارا بولغان ئۇچانىڭ ئۆزىدە چىراغ يوق. ھازىرقى شەھەر ھاياتىدا رەسمىي قارا بىلەن قۇپقاراڭغۇ بولغان ۋاقتىنى ھازىر ئۇققىلى بولمايدۇ. ھەممە كوچىلاردا، ھەممە يەردە چىراغ بار ئەنە. بۇنى ئەمدى رەسمىي يېزا، يىراق يەرنىڭ ئۆزىدە قىلساق، ئاندىن كېيىن قاراڭغۇنى قاراڭغۇ، ئاقنىڭكى ئۆزى ئاقنى چوڭ-چوڭ پەرق ئەتكىلى بولىدۇ. ھازىر بولمايدۇ ئەنە. بولۇپ بۇ شەھەرنىڭ كۆزىدە تاڭ ئېتىشنى ئۇققىلى بولمايدۇ. چۈنكى ھەممە يەردە يورۇق بار. چوڭ شەھەر، كىچىك شەھەر دەيدۇ. شۇڭا بۇنى شۇ شەھەر يوق، يېزا بولغان يەرنىڭ ئۆزىدە، ئەڭ يىراق يەرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر يەردە يورۇق پەرق ئېتىلمىگەن بىر يەرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كۆرۈش كېرەك. بولۇپمۇ مانا 50-60 يىلنىڭ ئالدىدا بۇ چاغ ناھايىتى ئېنىق پەرق قىلىناتتى. ھازىرچۇ، ما شەھەردە تۇرۇپ، ئۆيدە تۇرۇپ، مۇنداق قارىماي ئۇققىلى بولمايدۇ ئەنە. شۇڭا قىلدىم مەن، قارايمەن، باشلىدىم مەن دەيدۇ، قارىغىلى باشلىدىم كېچىسى. كېچىسى قوپ ھەر قېتىم ئىشلار قارايمەن دەيدۇ، قاچان ئاشكارا بولۇپ قالار دەپ. بەس ئاشكارا بولمايتتى بۇ، بۇ نېمىلەر، بۇ ھېلىقى ئىككى دانە يىپنىڭ ئۆزى مەن ئۈچۈنچۇ ئاشكارا بولمايتتى. ئاشكارا ھېچ ما قارا يىپ، ما ئاق يىپ دېگىلى بولمايدىغان بولۇپ قالدى دەيدۇ. دېگىلى بولۇپ قالدى، قانداق گەپ بۇ؟ ئاشكارا بولۇپ كۆرۈنمىدىغۇ ماڭا دەپ. شۇنىڭ بىلەن ئەتىگەنلەپ ماڭدىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئەتىگەنلەپ ماڭدىم. ماڭسام، مېڭىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ گەپنى شۇ دېدىم. ۋاي، مۇشۇنداق قىلدىم، يا رەسۇلاللا، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەما زالىكە سىۋادۇل لەيلى ۋە بەيازۇن ناھار. ھەي، ئەدى، بۇ يەردە ئاق يىپ، قارا يىپ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پۇتۇڭدىكى بۇ يىپ ئەمەس. بۇ تاڭدىن ئىبارەت بولغان، كېچىدىن ئىبارەت بولغان يىپ، قارا يىپ دېگەن كېچە دېگەن گەپ، ئاق يىپ دېگەن تاڭ دېگەن گەپ. يەنى بۇ يەردە تاڭ ئاتقان قەدەر يەر دېگەن گەپ بولىدۇ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سۆز ئارقىلىق مەن تاڭنىڭ قارا يىپ، ئاق يىپ دېگەن نېمە بۇنىچۇ بايان قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مىنەل پەجر دېگەن ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ. ما ئادەم ئەمدى مېنىڭ ياستۇقۇمنى تەھتىگە قويدۇم دەپتۇ. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بىر ئادەم قوپۇپ، ئۆزىنىڭ پۇتىغا، ئۆزىنىڭ پۇتىغا چىگىدىكەن. ئاق يىپ بىلەن قارا يىپنى پۇتىغا چىگىپ قويۇپ، مۇشۇنداق ئولتۇرىدىكەن-دە، قاچان ئاشكارا دەپ تازا يەپ. ھەتتاكى مۇشۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالار زورلۇقنى يېيىشنىڭكى ئۆزى تاڭ ئاپئاق ئايدىڭ بولغان قەدەر يېسەك بولىدۇ دەيدىغان مۇشۇنداق ئالىملار باركەن تېخى. مۇشۇنى نېمە قىلدى؟ چۈنكى بۇ توغرۇلۇق يەنە ساھابىنىڭ ئۆزى ما ئايەت تېخى يەتمىگەن، يىراق، ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا گۈررۈت كەلگەن ئىش يوق. ھەر ئادەم ئۆزىنىڭ ئۆز ئىشىنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا يا ھەپتىدە يا جۈمەدە كىرىپ ياكى نۆۋەتلىشىپ كىرىپ، شۇ ۋاقىت ئوقۇدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئايەتنى، مەسىلەن، يەڭلار ئىچىڭلار، مانا مۇشۇ ھېلىقى ئاق يىپ، قارا يىپنى ئاشكارا بولغان قەدەر دېگەن بىر ئايەتنى ئاڭلاپلا چۈشكەننى، ئاندىن كەتكەن بولسا، ئۇ ئادەم شۇ بويىچە ئەمەل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئايەت، مىنەل پەجر دېگەن ئايەت چۈشۈپ بولغان قەدەر، ئۇ يېتىپ بولغان قەدەر، بۇ گەپنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن، ئۇنىڭدىن كېيىنكى ئادەم ئۆلۈپ كەتكەن، ئۇنىڭدىن كېيىن بۇ گەپنى دەپ بېرىدىغان گەپ. دەپ بەرگەن شۇنىڭ بۇ ھەدىسى بار ھەدىستە، ھەدىس كىتابلىرىدا. بولغان شۇ بەزى ئۆلىمالار، يەنى مۇشۇنداق قىلسا بولىدۇ دەيدىغان ئۆلىمالار ناھايىتى ئاز قىسىم. مۇنداقچۇ بار. بۇمۇ بىر چۈشكەن نېمە ئۇ؟ بىر نېمە رىۋايەت. ئاشۇنداق بىر كۆز قاراشتىكى ئىنسانلارچۇ باركەن ئەمدى. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كۈلۈپ كېتىدىكەن. يەنە، مەن مېنىڭكى ئاق يىپ بىلەن قارا يىپنى ياستۇقنىڭ تەكتىگە قويدۇم، يا رەسۇلاللا، ئاشكارا بولمىدى دېگەندىكىن پەيغەمبەر كۈلۈپ كېتىپ، ئەي، بۇ ئەدى سېنىڭ بۇ دېگەنلىك ئەمەس، بۇ قارا يىپ دېگەن كېچە، ئاق يىپ دېگەن ما كۈندۈز دېگەن، يەنە باشقا بىر رىۋايەتتە، مۇشۇنداقچۇ باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىپ. يەنە دېمەك، ئىنسانلارنىڭكى شۇ چاغنىڭ ئۈستىدە چۈشەنچىسى ئاشۇ ئايەتنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ قىپتىكەن. يەنە بىر رىۋايەتتە، «إنك لأرز القفا» دېگەن بىر رىۋايەتمۇ باركەن. جەزمەن سەن، سېنىڭكى گەدىنىڭ توغرىسى ئىكەن، يەنى دۆتكەنسەن دېگەنلىكتەك كىنايە. مۇشۇنداق بىر گەپنى دېگەن، بۇنداق بىر رىۋايەت باركەن. يەنە بىر رىۋايەتتە، «وسادك لأرز» دېگەن مۇنداق بىر رىۋايەتچۇ باركەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە سەئىد ئىبن ئەبى مەريەم. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايانلىرىمىزگە ئىبن ئەبى ھازىم. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا سەھل ئىبن سەئدتىن. سەئدتىن رىۋايەت قىلدى دەپ يۇقىرىقى ھەدىستىكى ئۆزى، مانا يەنە بىر سەنەد باركەن. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە سەئىد ئىبن ئەبى مەريەم. ئەمدى ما يەردە مەتن دېمەسلىك بار، تۆۋەنكى مەتنلەر ئوخشاش دېمەكچىكەن ئىمام بۇخارىينىڭ. ئەمدى بۇ يەردە يەنە ئۇستازى سەئىد ئىبن ئەبى مەريەم ھەر ئىككىلىسىدە ئۇستاز. لېكىن ئۇنىڭدىن كېيىن ئاندىكى سەنەدلەر ئوخشىمايدۇ ئەمدى. دېدى بۇ سەئىد، ئانىدا دېدى سەئىد، ھەدىس بايان ئىبن ھازىم، ئىبن ئەبى ھازىمتى. مانىدا دېدى بۇ سەئىد ئىبن ئەبى مەريەم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ غەسسان، مۇھەممەد ئىبن مۇتەررىب دەپتۇ. دېدى بۇ غەسسان، ئەبۇ غەسسان، ھەدىس بايان قىلغان ماڭا ئەبۇ ھازىم. بۇ ئادەم بولسا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى سەھل، چۈشۈرۈلدى، «وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الفجر من الخيط الأسود» دېگەن ئايەت باشتىچۇ چۈشۈرۈلدى. ئۇنىڭدىن كېيىن ۋە چۈشمىگەن ئىدى، ئۇ چاغدا «من الفجر» دېگەن ئايەتچۇ چۈشمىگەن ئىدى. يەنى ئايەتنىڭكى بىر كەلىمىسى چۈشمىگەن ئىدى. پەس بەرتى ئىنسانلار، يەنى ئەر كىشىلەر قاچانكى روزا تۇتۇشنى ئىرادە قىلسا، چىگىتى ئۇلارنىڭكى بىرسى ئۆزىنىڭكى پۇتىغا بىر ئاق يىپنى ۋە قارا يىپنى نېمە قىلدى؟ چىگىتى. چىگىپ، ئىككى پۇتىغا مۇنداق چىگىپ قويچۇ قىلىتتى. ۋە ئىنان ھەمىشە بولىتى بۇ ئىنسان يەيتتى، ھەتتاكى ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىككى يىپنىڭكى كۆرۈنۈشى ئاشكارا بولغاي. يەنى كۆرۈنۈشى ئاشكارا بولغايكى، ئاقكەن، ما قارىكەن دېگەن قەدەر ئاشۇنداق يەيدىغان گەپ. يېگەندىن كېيىن قانداق بولىدۇ؟ تاڭ ئېتىپ بىر مەزگىلدىن كېيىن ئادەم ئاپپايدىغان بولسا، ئادەم ئاشكارىلىنىدۇ بولمىسا. ھازىرقى ما شەھەردە ئاشكارىلانمايدۇ ئەمدى. ئۇ نېمە؟ ئەمما ئاشۇ ھازىرقىدەك چىراغ يوق يەرنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئاشكارا بولغان گەپ. ئۇ چاغدا چىراغنى ئۆچۈرىدىغان گەپ ئۇلار. تامام قاچانلىقى نېمە بولسا، مەن ئاشكارا بولغان يەيمىز بىز دەپ. مەن مۇشۇنداقچۇ قىلاتتىم. شۇڭا ئاللا تائالا بۇنىڭدىن كېيىن «مىنەل فەجرى» دېگەن گەپنى نېمە قىلدى؟ بۇ سۆزنى چۈشۈردى. چۈشۈرۈپ، شۇڭا بىلدىلەر، بۇ ساھابىلەر شۇنىڭكى جەزمەن، بۇ ئاق يىپ، بۇ ئاللا تائالا، مانا، گەپ شۇنىڭ ئەمەس، خالاپتۇ ئاللا تائالا، كېچە بىلەن كۈندۈزنى خالاپتۇ، ئاق يىپ، قارا يىپ دېگەندىن. دېگەننى ئاندىن كېيىن ساھابىلەر نېمە قىلدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلدى دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى مائانى ئىلمى شەكلىدە، بۇنى بەزىلەر ئىستىئارە، بەزىلەر نېمە تەشبىھ ياكى بەزىلەر كىنايە دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى مەن تەسۋىرچۇ قىلىدۇ ئەمدى. تەپسىر قىلىپ چۈشەندۈرىدۇ. بۇ ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى تەپسىر كىتابلاردا ئەگەر بىز كىتابۇل مائانىنى، ئىلىم مائانى، شۇنىڭدەك ئەڭ مۇھىمى ئىلىم باياننى ئوقۇغان بولساق، تەشبىھ دېگەن نېمە، ئىستىئارە دېگەن نېمە، كىنايە دېگەن نېمە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ھازىر زېھنىمىزدە بولسا، ئۇنىڭكى قائىدىلىرىنى ھازىر ئۇنتۇپ قالغان بولساق، ھازىر مۇشۇ ئايەت شۇنداق ئوقۇيمىز. ئىستىئارە تەشبىھ دەيدۇ، يەنە بەزىلەر بىر نەرسە دەيدۇ مۇشۇنداق ئىختىلاپ قىلىشىدۇ. بابۇ قەۋلىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يەمنەئۇكۇم مىن سەھۇرىكۇم ئەزانۇ بىلالىن. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى توسمىسۇن سىلىنى، سىلىنىڭكى سوھۇرلۇق يېيىشىڭلاردىن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەزانى توسمىسۇن دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى كىتابى سالاتتا، بابۇل ئەزاندا، مانا ئەزاننىڭكى ئۆزىنى تاڭ يورۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە يول قويۇش ئەھۋالى، نامازنىڭ ۋاقتى كىرىپتۇ. كىرىشنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئەزان ئۈچۈن يول قويۇلغان. بۇ ئەزاننىڭ ئۆزى دەل تاڭ ئاتقان ۋاقتىچە ئوقۇيتتى. ئوقۇيدىغان ئادەت شۇتتى. ئەمما ئۇنىڭدىن باشقا كېچىدە ئوقۇيدىغان تەھەججۇد ناماز دەيدىغان بىر ناماز بارتتى. شۇ ناماز بەك نېمىتى مۇھىمتى. مانا بەزەنلەر مانا سۈننەت راتىبىدىنمۇ بەك نېمە مۇھىم دەپ قارايدۇ. يەنە بەزەنلەر ۋاجىپ دېگەن دەپ ئۇنداق قارىغانلارچۇمۇ بار. ئەمدى ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، مانا تەھەججۇد ناماز ناھايىتى ئۇلۇغ بولغاندىكىن، مانا بولۇپمۇ تەھەججۇد ناماز دېگەن ئۇخلاپ، تاڭ ئېتىشتىن بۇرۇن ئوقۇلىدىغان ۋاقتىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەلىماتى بىلەن مانا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشتا تاڭ ئېتىشتىن بۇرۇن ناماز ئوقۇيدىكەن. چۈنكى شۇ ۋاقىتتا ئوقۇپ، ئەگەر خالىغان كىشى تەھەججۇد ناماز ئوقۇسا، ئوقۇپ ئوقۇسۇن دەپ. ئۇنىڭدىن كېيىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم دېگەن ئادەمنىڭ ئۆزى، ھە، ئەمدى تاڭ ئاتتى دېگەن ۋاقتىدا ئىككىنچى ئەزاننى ئوقۇيدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بەزى ئادەملەر، مانا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەزىنى ئاڭلاپلا ئەمدى تاڭ ئېتىپ كەتكەن ئوخشايدۇ. يېسەك بولمايدۇ دەيدىغان بىر ئىشچۇ بولمىسۇن دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ نېمىنىچۇ دېگەن. مۇشۇ گەپنىچۇ دېگەن. ئىمام بۇخارىي ئەمدى بۇ بابنى قويۇشنىڭكى ئۆزىدە بۇنداق قىلمىسۇن دېگەن گەپ، يەنى جەزمەن سورۇنلۇقنى توختىتىشنىڭكى ئۆزى ئەزانغا باغلىق ئەمەس. مانا ئېنىق ئۇقۇپ قويۇڭلار دەيدۇ. نېمىگە باغلىق؟ تاڭ ئېتىشقا باغلىق يۇقىرىقى ئايەتكە ئاساسەن. بۇ تاڭ ئاتقۇچە يەڭلار دېگەن گەپ جەزمەن ئايەتتە سابىت بولۇقلۇق. ئىنسان دېگەن، مانا ئاشۇنداق بىر سەۋەبلەردىن بىر قاتار ئەزان ئوقۇپ قويۇش، مۇشۇنداق ئىش شۇ بولىدۇ. سىز ئەزانغا قارىماڭ، زورلۇقنى توختىتىپ قىلىشنىڭكى ئۆزىگە دېگەن مەزمۇننى مەقسەت قىلغان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنداق قىلمىسۇن دەپ، زورلۇقنى مانا توختىتىدىغان ۋاقىت، تاڭ ئاتىدىغان ۋاقىت ئەزان ئەمەس. ئەزان تاڭ ئېتىشقا قارايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەزاننىڭ ئۆزى مانا نامازنى ئۇقتۇرۇش بولغاندىن كېيىن تەھەججۇد ناماز، بۇمۇ بىر ناماز بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن بىلال مۇشۇنىڭ ئۈچۈن ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى تاڭ ئېتىپ قاپتۇ دەپ ئۇنداقچۇ قىلماڭ. ئۇ چاغىڭىزدا بۇنى يەۋەرسىڭىز بولىدۇ. قاچانغىچىلىك؟ تاڭ ئاتقان قاچانلىق، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا سابىرنىڭكى ھايات، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم دېگەن مۇشۇ ئادەمنىڭكى ئەزان ئېيتقانچە تاڭ ئاتقان قەدەر، مەن تاڭ ئاتقاندا نېمە قىل، ئەزان ئوقۇش شۇ چاغ يەڭ دېگەن گەپ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ئۇبەيد ئىبن ئىسمائىل. بۇ ئادەم بولسا ئەبى ئۇسامىدىن، ئەبى ئۇسامە بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىئدىن. ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. ۋە قاسىم ئىبن مۇھەممەد بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئەزان ئوقۇيتتى كېچىدە. ما تاڭ ئاتقاندىن كېيىنكى، شۇنداق تاڭ ئاتتىما، ئۇنى كېچە دېمەيمىز، كۈندۈزگە ئائىت بولىدۇ. شۇڭا تاڭ ئېتىشتىن بۇرۇن كېچە بولىدۇ. يەنى كېچىدە نېمە قىلدى؟ ئەزان ئوقۇيتتى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەڭلار، ئىچىڭلار، ھەتتاكى سىلىگە ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇغان قەدەر يەڭلار، دەپ مۇشتاقچۇ دېدى. چۈنكى بۇ، نېمە، ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇمايتتى، ھەتتاكى تاڭ يورۇغاي. تاڭ يورۇغان ۋاقتىدا ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئەزان ئوقۇيتتى. ئۇنداق بولغاندىن كېيىن مانا بىلالنىڭكى ئەزىنى ۋاي چىقتى دەپ ئۇ چاغدا زورلۇق يېمەي، ئۇنداق ئىشنى شۇ قىلماڭچۇ، ئۇنداق ئىشنى قىلماڭلار. دەيدۇ. ۋە دېدى قاسىم، ماۋۇ ئائىشەمنىڭكى شاگىرتلىرى بولغان قاسىم ئىبنى مۇھەممەد. بولمىغان ئىدى بىلال بىلەن ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇمنىڭكى، ئەزان ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەقەت شۇكى ئۆرلەيتتى بۇ ۋە چۈشتى بۇ. ئىككىسىنىڭ ئورنىغا مۇشۇنداق ۋاقىت ئۆتتى. يەنى بۇ بىلال چۈشتى. چۈشۈپ، شۇنداقلا ئارقىدىنلا ئاندىن كېيىن ئابدۇللا ئۇممۇ مەكتۇمچۇ نېمە قىلدى؟ بۇ ئەزان ئوقۇيتتى. يەنى ئىككىسىنىڭ ئارىلىقى ناھايىتى ئازتى دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەت مۇشۇ. لېكىن باشقا رىۋايەت ئۆزىدە ئازراق ۋاقىت ئۈچۈن ئۆتىدۇ ئەمدى. بابۇ تەجىلى سەھۇرى. بۇ زورلۇققا ئالدىراشنىڭكى بابىدۇر بۇ. زورلۇق يېيىشكە نېمە قىلىش؟ مەن ئالدىراشنىڭكى نېمىسىدۇر ئۇ بابىدۇرچۇ ئۇ دەيدۇ. چۈنكى زورلۇق دېگەن گەپ تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يېيىلىدىغان نەرسە. يېيىلىدىغان نەرسە بولغاندىكىن، ئۇ چاغدا ئۆزى ۋاي ئالدىرىماي، ھەم تاڭ ئېتىشقا ئاز قېلىپ قالدى دەپ يەنە ھېلىقى ئالدىرىماي ئۇ چاغدا يەپ قالسا، ئۇ چاغدا تاڭ ئېتىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مانا زورلۇقنى يېگەن ۋاقىت ئۆزىدە زورلۇق شۇ ئالدىراپ نېمە قىلىڭلار، يەڭلار، ھەممە نەرسىنى ناھايىتى جىددىي قاراپچۇ، مۇشتاقچۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى زورلۇققا يېيىشكە ئالدىراش. بۇ زورلۇققا يېيىشنىڭكى ئالدىراشنىڭ ئۆزى، مانا بۇ، يەنى توختىشنىڭكى ئالدىدا كاپۇر، شاپۇر، شۇپۇر ئەمەس. يەنى زورلۇق يېيىشنىڭكى ئۆزىنى قانداق زورلۇق يەيدىغان يېمەكنى ئايال كىشى بولغان ئادەم، مانا دەل ۋاقتى ئۆزىدە قوپۇپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، تەييار قىلىدىغان گەپ. تەييار قىلىپ دەل ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن، قالغاننى قوپۇپ يەيدىغان گەپ. بۇ تەييارلىقنىڭ ئۆزى باشتىن بۇرۇن، يەنى ئاخشىمىدىن تارتىپ شۇنداقچۇ قىلىش كېرەك. مانا مۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە بابۇ تەجىل سەھۇر دەپ باركەن. ئەمدى بەزى رىۋايەتتىكى، ئىمام بۇخارىينىڭكى، سەھىھ بۇخارىينىڭ بەزى نۇسخىسىدا بابۇ تەخىر سۇھۇر، زورلۇق يېيىشنى كېچىكتۈرۈشنىڭكى نېمىسى ئۇ؟ مەن بابى دەپ مۇنداق نېمە قىلىدىكەن دەيدىكەن. مۇنداق بىر نۇسخا باركەن. ئەمدى ئەسلى نۇسخىنىڭكى ئۆزىدە، بابۇ تەخىر سەھۇر دېيىش سەل مۇۋاپىق. نېمە ئۈچۈن؟ چۈنكى باشقا مانا ھەدىسلاردا بار، زورلۇقنىچۇ، زورلۇق بەرىكەتلىك بار، زورلۇقنى سەل كېچىكتۈرۈپ يەڭلار دېگەن مۇشۇنداق مەزمۇندا ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن، ما بابنىڭكى ئۆزىدىن بابۇ تەجىل سەھۇر دېگەندىن بابۇ تەخىر سەھۇر دېگىنى سەل مۇۋاپىق دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. چۈنكى زورلۇقنى سەل تاڭ ئېتىشقا يېقىن، يەنى بالدۇر يېۋالماڭلار. چۈنكى بالدۇر يېۋالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئاللا تائالا رۇخسەت قىلغان تۇرسا تاڭ ئاتقان قەدەر. ئۇنىڭدىكى 1-2 سائەت بۇرۇن يېتىپ، يا ئاخشىمى يېۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى قوپۇپ، ئاندىن كېيىن قورسىقىم ئېچىپ كەتتى، مەن ئۇسساپ كەتتىم دەپ شۈمشۈپ ئەشەدە تۇرۇپ، ئۇ چاغ دۇنياۋى ئىشقا قالماي، ئاندىن قانداق بولغان گەپ؟ كۆردۈڭمۇ، ما ئادەم روزا تۇتىمەن دەپ مۇشۇنداق قىلدى دەپ. ھا، ياخشى ئادەم بولسىغۇ، ماقۇل، ئۇنداق دەپ قارىمايدۇ. ئەمما مۇنداق قارا ئادەم بولۇپ قالسا، ما نېمىنى روزا ماڭا تۇتۇپ بېرەمتىڭ دەيدىغان گەپ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ شۇ ھېكمەتكە ئاساسەن، بۇ نۇسخىنىڭكى ئۆزى ئەسلىدە نېمە قىلىش كېرەك؟ سورلۇقنى سەل كېچىكتۈرۈپ، مانا ئىپتارغا شۇ سەل ئالدىراش كېرەك. بۇ نېمىشقا؟ بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، ئەھلى كىتابنىڭكى ئۆزى زورلۇقنى بالدۇر يېۋالىدىغان، زورلۇقنى بالدۇر يېۋالىدىغان، مانا ئىپتارنى كېچىكتۈرۈپ، قاپقاراڭغۇ كېچە بولغاندا قىلىدىغان گەپ. بىز بەك تەقۋا بولۇپ كەتتۇق دەپ. بۇ تەقۋانىڭكى مانا ئىسلام دىنىمىزدا بىر چېكى بار. شۇ چەكتىكى ئىشنى قىلسىڭىز، دائىرىنىڭ ئىچىدىكىنى ئان تەقۋا بولىسىز. ئۇنىڭدىن ئېشىپ، ئۇنى مۇنداق قىلىڭىز، ئۇنى مەن قىلىمەن دېسىڭىز، ئۇ نېمە بولىدۇ؟ تەھرىپ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد ئىبن ئۇبەيدۇللا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلسا، ئۇ ئابدۇلئەزىز ئىبن ئەبى ھازىم. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىنكى ئەبى ھازىمدىن، ئەبى ھازىم بولسا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى سەئد. بىر قېتىم مەن سورلۇق يەيتتىم مەن مېنىڭ ئەھلىمدە. ئاندىن كېيىن بولىتى مېنىڭكى ئىشتىكلىكىم شۇكى، تەرك ئېتىتتىم مەن سەجدىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە سەجدە قىلىشنى، يەنى نامازنى شۇ نېمە قىلدىم، تاپتىم دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلىدە زورلۇقنى مەن مېنىڭ ئەھلىمدە يەيتتىم. تەسەھەر. زورلۇق يېيىش. ئۆزىنىڭكى ئۆيىدە يەيدىكەن. قارىغان چاغدا بۇ سەھلنىڭكى ئۆيى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىت ئارىلىقى سەل ئۇزۇنكەن. ئۇزۇن بولغاندىن كېيىن مەن ئۇ زورلۇقنى يەپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ مەسچىتكە كەلدىم، مەسچىتتە ئوقۇغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا ئۈلگۈرتتۈم دەيدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، دېمەك، ما ھەدىسنىڭكى مەزمۇنى يا ئالدىراپ يېدىم، يا كېچىكتۈرۈۋەرەك يەيتتىم دېگەن گەپ. ئەمدى مېنىڭكى ئائىلەمدە زورلۇقنى يەيتتىم دېگەن گەپ، زورلۇقنى زورلۇق ۋاقىتتا، تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەيتتىم. شۇ توختىتىپتىم. توختىغان سەل كېچىكتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن زورلۇقنى يەپ بوپلا، ئاندىن كېيىن يۈگۈرۈپلا مەن مەسچىتكە ماڭدىم، ئەمدى ئارىلىقتا بىر قانچە ۋاقىت ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن ناماز ئۈچۈن ئۈلگۈرتتۈم دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ. ئەمدى مېنىڭكى، ئاندىن كېيىن، ئاندىن زورلۇقنى يەپ بوپ، مېنىڭكى ئىشتىك بولۇشۇم قانداق بولدى؟ ئاندىن كېيىن، ۋاي، مەن نامازغا ئۈلگۈرمەن، دىككە يۈگۈردۈم، مۇشۇنداق ماڭدىم، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نامىزىغىچە ئۈلگۈرتتۈم دەپ، مۇشۇنداق نېمە قىلغان ئۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىشتىك ماڭدىم دېگەن گەپنىڭ ئىشتىك بولۇشۇم دېگەن زورلۇق يەپ بوپ نامازغا يۈگۈرۈپ ماڭىدىكەن. يەنى دېمەك، بۇنىڭدىمۇ يەنە زورلۇقنىڭكى ئۆزى كېچىكتۈرۈش مەسىلىسى چىقىدۇ. سەل كېچىكتۈرۈپ يېيىشنىڭكى ئۆزى سەل ئوبدانتى دېگەنچۇ نېمە قىلىدۇ، گەپچۇ چىقىدۇ. چۈنكى نامازغا ئۈلگۈرىمەن دەپ يۈگۈرۈپ ماڭغاننىڭ ئۆزى، دېمەك، بۇ تاڭ ئېتىپ قالغاندى، تاڭ ئېتىپ قالاي دېگەن تەكلىك ئاندىن زورلۇق يەيدىغان گەپ. شۇ تاڭ ئاتقان توختىتىپ، ئاندىن كېيىن يۈگۈرۈپ مېڭىپ، مەسچىتكە ماڭىدىغان گەپ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن نېمە قىلدى؟ مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇيتتى. بۇنىڭ ئۈچۈن بىلدۈردى ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نامازنىڭ ئۆزى ناھايىتى بامدات نامىزىنى بولۇپمۇ ناھايىتى باشتىكى ۋاقىتتا، يەنى قاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇنداق ئوقۇيدۇ دېگەنلىكنى نېمە قىلدى؟ ئۇ بىلدۈردى ئەمدى. بابۇ قەدرى كەم بەينە سەھۇرى ۋە سالاتىل پەجرى. بۇ بابۇ قەدرى كەم. بۇ قانچىلىك مىقدارنىڭكى بولۇشىنىڭ بابىدۇر. سورلۇقنى توختىتىش بىلەن ناماز بامداتنىڭكى ئوقۇشنىڭكى ئارىلىقى. مانا زورلۇقنى توختىتىش بىلەن ناماز بامداتنىڭكى ئارىلىقى قانچىلىك مۇددەت كېتىدۇ؟ قانچىلىك ۋاقىت كېتىدۇ؟ يا زورلۇقنى يەپلا ئوقۇيمىزمۇ؟ ياكى زورلۇقنى يەپ بولغاندىن كېيىن ئازراق بىر ۋاقىت ئۆتەمتى؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسلىم ئىبن ئىبراھىم، دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھىشام، دېدى ھىشام، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قەتادە، قەتادە بولسا ئەنەستىن، ئەنەس بولسا زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى سابىت. سورلۇق يەيتتۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە سورلۇقچۇ يەيتتۇق. ئاندىن كېيىن تۇرتتى، سورلۇق يەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر نامازغىچۇ تۇرتتى، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. بۇ ھېلىقى ئەنەس. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ھىشام دېدىكى، بىزگە قاتاد ھەدىس بايان قىلىپ بەردى دېدى. ئەمدى قاتاد قوپۇپ ئەنەس. ئەنەس كىم؟ ئەنەس مالىك ساھابە. ئەنەس ساھابە قوپۇپ زەيد ئىبن سابىتتىن بۇ رىۋايەت قىلىدىكەن. ئەمدى بۇ يەردە زەيد ئىبن سابىت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆيىدە چوڭ بولغان بىر ئادەم. ئەنەسمۇ شۇنداقتى. لېكىن شۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەلكىم رامىزاننىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئۆيىدە تۇرۇشى مۇمكىن، كېچىسىنىڭ ئۆزىدە كۈندۈزكى پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلغان بىلەن زەيد ئىبن سابىتنىڭكى ئۆزى بەلكىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بېقىۋالغان زەيد ئىبن ھارىسە، مۇشۇ بەلكىم بىللە بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردىكى ئائىلىدىكى ئىچكى ئەھۋال بولغاندىكىن، مانا بۇ گەپنىڭ ئۆزىنى ئەنەس زەيد ئىبن سابىتتىن سورىغانچۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن، دېگەندىن كېيىن زەيد ئىبن سابىت دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز بىللە نېمە قىلدۇق؟ ئائىلىشى ئوپچە، مانا زورلۇقچۇ يەيتتۇق. ئاندىن كېيىن ناماز بامداتنى ئوقۇيمەن دەپچۇ قوپتى. دېدىم مەن، قانچىلىك بولغان ئىدى؟ ئەزان بىلەن زوھۇرلۇقنىڭكى ئوتتۇرىسىدا قانچىلىك ۋاقىت ئۆتتى دېسەم، دېدى زەيد ئىبن سابىت، 50 ئايەت مىقدارى. يەنى 50 ئايەتنى ئوقۇغان مىقدارىدا مەن مۇشۇنداق ۋاقىتچۇ ئۆتتى. يەنى زورلۇق يەپ، زورلۇق يېيىش بىلەن بامدات نامىزىدىكى ئارىلىقىدا 50 ئايەتنى ئوقۇيدىغان مۇشۇنداق ۋاقىت نېمە قىلدى؟ مانا ئۆتتى دېگەن، شۇ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، يەنى زورلۇق يەپلا نېمە ئوقۇمايدىكەن؟ نامازچۇ ئوقۇمايدىكەن. ئۇنىڭ ئارىلىقىدا بىرەر بىر مۇددەت، يەنى 50 ئايەت مىقدارىدا مەن مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاندىن كېيىن مىقدارىدا، ۋاقىت ئۆتۈپ، ئاندىن كېيىن بامدات نامىزىنى نېمە قىلىدىكەن؟ ئوقۇيدىكەن. ئەمدى يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 50 ئايەت مىقدارى دېگەن يەنە باشقا، رىۋايەتلەر بار. شۇنىڭغا ئاساسەن، بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا شۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلىمىز. ئانداق بولغاندا زورلۇق يەپ بولغاندىن كېيىن دەرھال ناماز ئوقۇساق ئىشىمىز بولۇپ قالسا مەيلى. بولمىسا ھېچ بولمىدى دېگەندە، زورلۇقنى توختىتىش بىلەن، مانا بۇ ھېلىقى بامدات نامىزىنىڭكى ئارىلىقىدا ئازراق بىر ۋاقىت نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۆتۈشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ قەدرى خەمسىن ئايەتتىن دەيدۇ دېسە، چۈنكى ئەرەبلەرنىڭ ئۆزىدە ئۇ يەر سائەت يوق. سائەت يوق بولغاندىن كېيىن بىر نەرسىنى ئۆلچەشتە بىر قىلىقنىڭكى ۋاقتى ئارقىلىق ئۆلچەيدىكەن. مەسىلەن، ما ئىشنى بىر قوينى سوققان قەدەر ساقچىلىق بولغان ئارىلىق ياكى تۆگىنى ياكى كالىنى ياكى مانا ئىشنى قىلغان ئارىلىق ئىچىدە مۇنداق ئۆلچەيدىغان ئايەت باركەن. شۇنىڭغا ئاساسەن زەيد ئىبن سابىت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن زورىنى يېيىشنىڭكى ئارىلىقى بىلەن مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزىدە 50 ئايەتنى ئوقۇغان مىقدارى شۇ بولغانتى دەپ نېمە قىلىدۇ؟ مانا قالايدۇ. باب بركة السحور من غير إيجاب، لأن النبي صلى الله عليه وسلم وأصحابه واصلوا ولم يذكر السحور. بۇ زوھۇرلۇق، سوھۇرلۇق يېيىشنىڭكى بەرىكىتىنىڭكى بابىدۇر بۇ ئىجابسىز. يەنى زوھۇرلۇق يېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپچۇ ئەمەس. ئەمما زوھۇرلۇق يېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بەرىكەت. چۈنكى ئۇ ئادەمگە ئەتىسى قوپۇپ، مەن روزا تۇتماقچى بولغان بولسا، زوھۇرلۇق يەپ، ئاندىن كېيىن ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەمگە شۇ كۈننىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە كەپ كېلىدۇ؟ بەرىكەت ئېلىپ كېلىدۇ. يا زوھۇرلۇقنىڭ ئۆزى ئۇ ئادەمگە بەرىكەت ئېلىپ كېلىدۇ، ياكى بولمايدۇ، زوھۇرلۇق يېيىشنىڭكى ئۆزى بەرىكەت ئېلىپ كەلدى دېگەن گەپ. ئۇ ئادەم ئەمدى كۈندۈزى ئىشلەيدۇ. ئىشلىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئاخشام بىر يېگەن پېتىم يا ئاخشام يېيىۋېلىپ، ئەتە زوھۇرلۇق قوپماي، تاڭ ئاتقان قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىشقا بارىمەن، بىر ئىشنى قىلىمەن دېسە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەم قىلالماي، شۈمشۈپ، ئاندىن كېيىن بىر ئادەم ئۇخلاپ قېلىپ، بىر ئادەم مۇشۇنداق قىلىۋېلىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزىچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ نېمە كەلدى، ئۇ چاغدا زوھۇرلۇق يېمىگەندىن كېيىن بەرىكىتى يوق بولدى. ئەگەر زوھۇرلۇق يېگەن بولسا ئۇ ئادەم قوپۇپ ئەتىسىنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭ كۈندۈزى قىلغان ئىشقا نېمە كېلىدۇ؟ مانا جايىدا ئىشنى ۋاچ، ۋاچ، ۋاچ قىلىدىغان گەپ، ھەممە ئىش شۇ توغرا بولىدىغان گەپ. مانا بۇ روزا تۇتۇش، مەن روزا تۇتۇۋالدىم دەپ خەققە زەرەر بېرىدىغان، ئۇ زور روزا تۇتۇش ئارقىلىق ئۆزىنىڭكى سۇيىئىستېمال قىلىدىغان ئىش شۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغدا قورساقتا بىر نەرسە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىشنى ئۆز ۋاقتىدا مانا شۈمشۈپ قالماي يا ئازىشىپ قالماي ئىشنى شۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىشلەتكەن ئادەممۇ، ھە، روزا ھېچقانداق ئىش بولمايدىكەن، ھە، بوپتۇ، مەن ئىشلىتەي دەپ خەقنىڭ كۆزىگە چىرايلىق كۆرۈنىدىغان گەپ ئەمدى. بولۇپمۇ ھازىر دەۋر شۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا مۇسۇلمان كاپىر ھازىر ھەممىسى ئوخشاش ئارىلىشىپ كەتتۇق. ئارىلىشىپ كېتىپ ئەنە ئاشۇنداق يەردە ياشاۋاتقانلار بار. ئۇنداق يەرنىڭ ئۆزىدە ئاپىرىپ ئەمدى ئۇ ئادەمنى قوپۇپ زوھۇرلۇق يېمەي ئاندىن كېيىن. ھە، ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئىشنى قىلالمىدىم، شۈمشۈپ مۇشۇنداق تۇرسا ئادەم نېمە دەيدۇ؟ ئۇ ئىسلام دىنىگە كىرگەن بىر مۇسۇلمان بولمىغاندىن كېيىن ئۇنى ئاڭلىمايدۇ، ئۇنى ئاڭلىماي نېمە دەيسەن، ماڭا ئىشنى قىل دەيدۇ. ئۇنداق قىلسا سەت كۆرۈنۈپ ئاندىن كېيىن ما بۇ، مۇسۇلمان دېگەن ئادەم دەيدىغان گەپ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبىرىمىزنىڭ ئەسھابلىرى مانا نېمە قىلغان؟ مانا ۋاسىل قىلاتتى. مانا نېمە قىلاتتى؟ روزىنى بىر كۈن يەنە بىر كۈن ئۇلايتتى. ۋە زىكىر قىلمىغان ئىدى. نېمىنى؟ سەھۇرنىچۇ زىكىر قىلمىغان ئىدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن مانا ئىجابسىز زوھۇرلۇق يېيىش پەرز بولىدۇ، ۋاجىپ ئەمەس دەيمىز دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەر زوھۇرلۇق يېيىشنىڭ ئۆزى ۋاجىپ بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى مانا بىر كۈن بىر يېۋالغان پېتىم ئەتىسى شۇ ئىپتارمۇ قىلماي، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كۈن يەنە روزا تۇتۇپ، ھەتتاكى ئۇنى ئىككى-ئۈچ كۈن بىر نەرسە يېمەيلا ئاشۇنداق روزا تۇتۇۋاتقان ئىش بار. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا رامزان ۋاسىلە، يەنى ئۇلىدى دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلارچۇ بار. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۆتۈپتىكەن. ھەتتاكى 5 كۈن، 10-15 كۈن بىر نەرسە يېمەي، يا يېگەن ۋاقتىمىز پەقەت سۇ ئىچىپلا شۇنى روزا تۇتقان ئىش بولۇپ كېتىپتىكەن. شۇنداق ئىش بولغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىل قىپتۇ. ۋەسىل قىلغان ۋاقتى ئۆزىدە مەن زوھۇرلۇقنىچۇ گېپىنى قىلماپتۇ، زوھۇرلۇق يېدۇق دەپ. يەنى دېمەك، زوھۇرلۇق يېيىشنىڭكى ئۆزى ۋاجىپ ئەمەسكەن. يۇقىرىقى ئايەتكە ئاساسەن، ئاشۇ ۋاجىپ ئىكەنلىكىنى بۇ يەر بىلدۈرىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ۋە ساھابىلىرى مانا زوھۇرلۇقنى يېدۇق يا يېمىدۇق دېگەن گەپچۇ يوق. ۋەسىل قىلىپچۇ تۇتتى، 2 كۈن، 3 كۈنچۇ تۇتتى. ئۇنىڭكى ھېچقانداق دۇنيا ۋە ئاخىرەت ھېچقىچە تەسىر قىلمايتتى بۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، سىلەر ماڭا ئوخشىمايسىلەر. ماڭا ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ؟ رىزىق بېرىپ تۇرىدۇ دېگەن شۇ نېمىسى بار، ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زوھۇرلۇقچۇ يېمەپتۇ. يېمىگەندىكىن ئەگەر ۋاجىپ بولغان بولسا يەيتتى. بۇ گەپنى شۇ قىلىتتى. ئۇنداق بولغاندىكىن زوھۇرلۇق يېيىش بەرىكەتلىك، ئەمما ۋاجىپچۇ ئەمەس. يەنى زوھۇرلۇق يېمەي تارتىپ قالغىنىڭىز گۇناھ ئىشنىچۇ قىلغانچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسا ئىسمائىل، دېدى مۇسا، ھېرىس بولسا جۇۋەيرىيە، بۇ كىشى بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئۇلىدى. ۋاسەلە يۇۋاسىل مۇۋاسەلەتەن دېگەن گەپ، يەنى بىر كۈنلۈك روزىنى يەنە بىر كۈنلۈككە، يەنى ئاشۇ ئىپتارمۇ قىلماي، زورلۇق قىلماي، ئاشۇ ئۇلاشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇلىدى دەيدۇ. ئۇلىغاندىن كېيىن ئىنسانلارمۇ نېمە كەلدى؟ ئاندىن كېيىن، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ، ۋاي، مۇشۇنداق روزا تۇتۇپتۇ دەپ، ئۇلىما مۇشۇنداق، مەن زورلۇق بىر نەرسە يېمەيدۇ، روزا تۇتقان ئىش شۇ بولدى. بولغاندىن كېيىن بۇ روزىنىڭ ئۆزى بۇ ئىنسانلارغا مۇشەققەت كەلدى، ئېغىر كەلدى. قاراپ باقسا قانداق قىلدى؟ ئەتىسى كۈنى ئىشنى قىلالمىدى، ھەممىسى ياتقان، مۈكۈشۈپ، شۇنىڭ بىلەن دۇنيا، ماددىي دۇنيا ئىش ھەرىكەت قىلمىسا بولمايدىغان گەپ. بۇ دۇنيانىڭكى داۋاملىشىشى، مانا بۇ دۇنيادىكى ھاياتنىڭكى بار بولۇشى، ھاياتلىشىشى نېمە كېرەك؟ ئىشلەش كېرەك، ھەرىكەت قىلىش كېرەك. مانا بۇچۇ بۇ، قانۇنىيەت بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئېغىر كەلگەندىكىن شۇڭا پەيغەمبەر بۇلاردىن نېمە قىلدى؟ توستى. سىلى روزىنى ئۇلاپچۇ قىلماڭلار. دېدىلەر ئۇلار. ئۇنداق ۋەسلى قىلماڭلار دېگەندىكىن زورلۇق يەڭلار دېمىدى ئەنە. شۇڭا دېدى ساھابىلەر، جەزمەن سىلەر ۋەسلى قىلىدىكەنلەر ئۇنداق بولسا، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەستۇ كەھەيئەتىكۇم. ئەمەسمەن، سىلىنىڭكى ھەيئىتىڭگە ئوخشىمايمەن. مەن سىلىگە نېمە قىلمايمەن؟ ئوخشىمايمەن. چۈنكى جەزمەن مەن ئۆرۈلىمەن، تائام بېرىلىدىغان ۋە سۇغۇرۇلىدىغان ئۆرۈلىمەن. يەنى ئاللا تائالا ماڭا مەنىۋى تەرەپتىن مېنى قانداق قىلىدۇ؟ مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن مەنىۋى تەرەپتىن مېنى يېمەك بېرىدىغان، مەن ئۇسسۇزلۇقنى كەلتۈرىدىغان ئاشۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ بەردى، مەن ئۇلىسامما. مەن بۇنداق بولغاندىن كېيىن مېنىڭكى ھەيئىتىم پەيغەمبەر. سىلىنىڭكى ھەيئىتىڭ ئىنسان، ماڭا ئەگىشىش. ئانداق بولغاندىن كېيىن تەبىئەت بىر-بىرسىگە نېمە قىلغان؟ ئىنسانلىق تەبىئىتى ئوخشايدۇ، توغرا. يېمىسە بولمايدۇ، ئىچمىسە بولمايدۇ. لېكىن پەيغەمبەر بولغاندىن كېيىن پەيغەمبەرگە ئاساسەن نورمال ئىنسانلاردىن سەل ئوخشىمايدىغان تەبىئىتى بىر تەرەپ بولىدۇ. بۇ ئوخشىمايدىغان تەرەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن سىلەر ئۈچۈن ئوخشىمايمەن. ئاللا ماڭا رىزىق بېرىپ تۇرىدۇ، سىلەر ئۈچۈن ئۇنداقچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ھەددىدىن زىيادە بىر تەقۋا بولۇپ كېتىمەن دەپ، ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار، ئۇلىماڭلار، بۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ. بولمىسا، روزا تۇتۇش دېگەن نېمە گەپ؟ بىر نەرسە يېمەسلىك، ئىچمەسلىك دېگەن گەپ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن يېمەسلىك، ئىچمەسلىك ئۆزى بۇ ياخشى ئىشكەن دېگەن گەپ. بۇنىڭغا ئاساسەن، مانا يېمەي، ئىچمەي قىلساق تېخىمۇ ئوبدان بولىدۇ دېگەن گەپ. بۇنىڭغا ئاساسەن بىر قانچە كۈن يېمىسەك تېخىمۇ ئوبدان بولىدىغان گەپ. مانا خاتا چۈشىنىۋېلىپ، شۇڭا ئۆزىنىڭكى ئىنسان تەبىئەت دۇنياسى ياشاۋاتقان ئۇنتۇلۇپ قېلىپ، شۇڭا بۇ ئىشنى قىلغاندىن كېيىن ئەسلى تەبىئەتكە زىت. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى ئۇنىڭ توسقان. ئەگەر بەك توسقۇن قىلىپ كەتسىڭىز، ۋاي مەن قىلىمەن دېگەن ۋاقتىدا باشقا ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاسنىڭكى گېپى بار. ۋاي رەسۇلۇللا، مەن كۈچۈم يېتىدۇ، مەن قىلالايمەن دېگەن. ياق، ئۇنداق قىلما. داۋۇت ئەلەيھىسسالام روزا تۇت. بىر كۈن تۇت، بىر كۈنچۇ تۇتما. دەپ، ئىشتە ماقۇل دېگەن، شۇنىڭ ئۆمرىنىڭ ئاخىرىدا بۇ زاتنى پۇشمان قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەرگەن رۇخسەت ماقۇل دېگەن بولسامكىن، مەن ھازىر ياشىنىپ قالدىم، مەن بۇنى بىر كۈن تۇتسام، تۇتالمايدىغان بولۇپ قالدىم دەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى ئۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بەردى ئابدۇلئەزىز ئىبن سۇھەيب. دېدى ئۇ ئابدۇلئەزىز، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى ئەنەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زورلۇق يەڭلار. روزا تۇتماقچى بولساڭلار، زورلۇقچۇ يەڭلار. ئەمدى بۇ زورلۇق يەڭ ئەمر، بۇ ۋاجىپچۇ ئەمەس. چۈنكى زورلۇقتا باردۇر، بەرىكەت بار. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى زورلۇقتا بەرىكەت بار دېدى. بەرىكەتنىڭكى نېمىسىنى ھازىر ئەنە دېدۇق. دېگەن بولغاندىكىن، چۈنكى بەرىكەت ئېلىپ كەلدى دېگەن گەپ، مانا بۇ زورلۇق يېيىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتۇ دەپ يېسە، ئۇ بىر نېمە ساۋاب بولدى بۇ بەرىكەت ئەنە. ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەمگە نىسبەتەن مانا كۈندۈزى كەچكىچە قىلىدىغان ئىشقا ئۇنىڭ ئۈچۈن ياردىمى بولىدۇ. ھېچقانداق توسقۇنلۇققا ئۇچرىمايدۇ. بۇ بىر نېمە ياخشى. ئانداق بولغاندىكىن مانا دىنىمىز مۇشۇنداق بۇيرۇپتۇ دەپ قىلدى، بۇ ساۋاب بولدى، بۇ ياخشى. ئۇنىڭدىن كېيىن، دۇنيالىق ئىشى ياخشى بولدى، بۇ بەرىكەتچۇ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر نېمە قىلىڭلار؟ ھازىرقى بەزى ئىنسانلار بار. مەن ھازىرقى كۈن ئۇزاپ قالدى، ياز ۋاقتى ئۆزىدە بىز ئاخشىمى بىراقلا يېيىۋېلىپلا، ئەتىسى قوپمايلا، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىمىز دەيدىغان. ھە، بۇ توغرا، بۇ ئۇنداق قىلسا مەيلى چىدىيالىسا. لېكىن بۇ زورلۇق يېيىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغاندىكىن بۇ بىر ئىبادەت بولىدۇ. بۇ ساۋاب ئالىمىز. ئۇنىڭدىن باشقا كۈندۈزى قىلىدىغان ئىشنىڭ ئۆزىگە جەزمەن نېمىسى بار، بۇنىڭكى پايدىسى بار. پايدىسى بولغان بولغاندىن كېيىن بۇ قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ پايدىسى بولغاندىن كېيىن ئۇ پايدا بولغان ئىشنى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. بابۇن ئىزا ناۋا بىنناھارى ساۋمەن. بۇ بىر بابتۇر. قاچانكى نىيەت قىلسا ئۇ ئادەم كۈندۈزى بىر روزا نىيەت قىلسا قانداق بولىدۇ؟ دېدى. ئەمدى مانا يۇقىرىقى بابلاردىكى مانا ئايەت نېمىگە ئاساسەن؟ روزا تۇتۇشنىڭكى ئۆزى پەرز. پەرز بولغاندىكى روزىنىڭكى رۇكۇنلىرى يېمەسلىك، ئىچمەسلىك. شۇنىڭدەك ئۇ قانداق قىلىش، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەسلىك. بۇ سابىت بولىدۇ. ئەمما سابىت بولغاندىن كېيىن ئۇنىڭكى نورمال بىر ئىبادەتتىن، نورمال بىر ئىشتىن ئايرىش ئۈچۈن نىيەت نېمە ئۇ؟ پەرز. ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېگەن ئايەتكە نېمە؟ ھەدىسكە ئاساسەن. ۋە ئۇنىڭدىن باشقا مەن ئايەتكە ئاساسەنكى، ۋەما ئۇمىرۇ ئىللا لىيەبۇدۇللاھە مۇخلىسىنە لەھۇددىن دېگەن، مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا ئايەتكە ئاساسەن، مانا جەزمەن نىيەت نېمە ئۇ؟ پەرز بولىدۇ. ئەمدى روزىنى نەدە تۇتىدىغان بولدۇق؟ روزىنىڭكى ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن زورلۇقنى يەپ توختىتىپ، شۇ كۈنلۈك روزىنى تۇتىدىغان بولدۇق. ئۇنداق بولغاندىكىن، ئەسلى نىيەتنىڭكى ئۆزى كېچىدىن بۇرۇن شۇ قىلىدىغان ئەمەل بىلەن ئوخشاش بولۇشى كېرەك. ئوخشاش بولۇشى كېرەك. ئوخشاش بولغاندىكىن، ئەگەر زورلۇقنى شۇ ۋاقىتتا يەپ، نىيەتنى تاڭ ئاتقاندىن كېيىن يا كۈندۈزى قىلىپ قالسا، بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار جەزمەن بۇ ئادەم شۇ روزا تۇتماقچى بولغان بولسا، تاڭ ئېتىشتىن بۇرۇن رەسمىي نىيەت قىلىش كېرەك. ئەمدى قوپقاندىن كېيىن نىيىتى بولىدۇ. مانا، نىيىتى بولىدۇ. ئەمما بۇ يەردە تاڭ ئېتىشتىن بۇرۇن نىيەت قىلىش كېرەك دېگىنى، مەسىلەن، نەپلى روزا بىر ئىش قىلىپ قالدى. بۇ ئادەم تاڭ ئېتىپ قالدى. تاڭ ئېتىپ قالغاندىن كېيىن، ياكى بولمايدۇ ئۇ ئادەم، مانا، ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندىن كېيىن رامىزاننىڭ ئۆزىدە تاڭ ئاتتىن كېيىن ئويغىنىپ قالدى. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نىيىتى بولمىدى. ئۇ ئادەمنىڭ نىيىتى نېمە ئەمەس؟ روزىسى دۇرۇس ئەمەس، دەپ مۇشۇنداق قارايدىغان ئىنسانلارچۇ بار. يەنە بەزى ئىنسانلار، بەزى ئالىملىرىمىز نەپلى روزا بىلەن پەرز روزىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىدۇ؟ پەرق قىلىدۇ. ئىككىسى ئايرىيدۇ. مەسىلەن، پەرز روزىنىڭ ئۆزى جەزمەن ئاشۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن قىلىشچۇ كېرەك. نەپلى روزىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن، مانا ئاشۇ كۈن چۈشۈۋالغان قەدەر، ئەگەر ئادەم ئاشۇ ئەتىگەنلىك بىر نەرسە يېمەي، قوپۇپ، نامازنى ئوقۇپ، بىر نەرسە يېمەپتۇ، ئاخىرىدا ئاندىن چۈشۈۋالاي دەپ يەنە قورساق ئاچماپتۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئەمدى نەپلى روزا تۇتاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە مەيلى نەپلى روزا بولسۇن، مەيلى مانا، نەپلى روزا بولسۇن ياكى پەرز روزا بولسۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى زاۋالدىن بۇرۇن، يەنى كۈن قايرىلىشتىن بۇرۇن، چۈشتىن بۇرۇن بۇ ئادەم نىيەت قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەتكە ئاساسەن بۇ روزا بولىدۇ، مەيلى نەپلى بولسۇن، مەيلى پەرز بولسۇن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئۇممۇ دەردا، بېرىتى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيتتى، ئىندەكۇم تائامۇن دەيتتى. سىلىنىڭ قېشىڭدا يېمەك بارمۇ دەيتتى ئەتىسىدە. ئەسى، ئەگەر بىز ياق دېسەك دەيتتى، فەئىننى سائىمۇن يەۋمى ھازا دەيتتى. جەزمەن مەن، مېنىڭكى مۇشۇ كۈنۈمدە مەن روزا تۇتقۇچى دەيتتى. يەنى ئەتىگەنلىك يېمەك يەيدىغان گەپكە چۈشكە يېقىن. ئۇنداق بولغاندىكىن ياق، يېمەك يوق دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئۇنداق بولسا مەن ئەمدى، ھازىر چۈشۈۋالاي دەپتۇ، ئۇنداق بولسا روزا تۇتىمەن دەپ شۇ دەيتتى. يەنى دېمەك شۇ چاغنىڭ ئۆزى روزا تۇتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نىيىتىنىڭكى ئۆزى مانا تاڭ ئېتىشتىن بۇرۇن بولماپتۇ. مانا كۈندۈزىمۇچۇ بوپتۇ. كۈندۈزى بولغانلىقى ئۈچۈن ئەبۇ دەردا مۇشتاقچۇ قىپتۇ. ئۇنداق بولغان بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن. ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، نەپلى روزا بولسىچۇ مۇشتاقچۇ دۇرۇس بولىدۇ دېمەكچى. شۇڭا ئۇممۇ دەردا، يەنى ئەبۇ دەردانىڭ سۆزىنى كەلتۈرۈشى شۇ. مانا قىلدى بۇ ئىشنى ئەبۇ تەلھە، ئەبۇ ھۇرەيرە، ئىبن ئابباس، ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىسى مۇشتاقچۇ قىلغان. قانداق قىلغانتى ئەتىگەن كۆپ ئۆيگە كىرىپ، ئايالىغا، «ۋاي، يېمەك بارمۇ؟» دېگەندىكىن، «ياق» دېگەندىكىن، «ھە، مەن روزا تۇتتۇم» دەپ مۇشتاق ئىشلارنى شۇ، مانا بۇنى نېمە قىلدى، ئۇنى قىلدى دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ ئاسىم. ئەبۇ ئاسىم بولسا يەزىد ئىبن ئەبى ئۇبەيدتىن، ئەبى ئۇبەيد بولسا سەلەمە ئىبن ئەكۋادىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەردى بىر ئادەمنىڭكى توۋلىغۇسۇن، ئۇ ئادەم ئادەملەرنىڭ ئۆزىدە ئاشۇرا كۈنى. شۇنداق دەپكى جەزمەن بىر ئادەمنىڭكى يېگەن بولسا پەس تاماملىسۇن ئۇ ئادەم ياكى روزىچۇ تۇتسۇن. ۋە بىر ئادەمنىڭكى يېمىگەن بولسا پەس نېمە قىلمىسۇن، يېمىسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىشقا، توۋلاشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر توۋلىغۇچى ئادەمنى نېمە قىلغانتى، ئەۋەتكەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئاشۇرا كۈنىدە. ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزى مانا، مۇشۇ ھېلىقى مۇھەررەمنىڭكى 10-كۈنى. 10-كۈنى بولغاندىن كېيىن، ئەسلىدە 10-كۈننىڭ ئۆزىدە ئالدىن دەپ ئۆتۈلدى. شۇ رامىزان پەرز قىلىشتىن بۇرۇن بەزى رىۋايەتكە ئاساسەن ئاشۇرا كۈنىنىڭ ئۆزى روزا پەرزتى. بەزىلەر ئۇنىڭدا باشقا نەپلى روزا، باشقا روزا بارتى، ئۇنى تۇتتى. يا ھەپتىدە ئىككى ياكى ئايدا ئۈچ دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشتى، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ھەممىنى مەنسۇخ قىلىپ، شۇنىڭ بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ئاشۇرا كۈنى ئەگەر خالىغان ئادەم تۇتسۇن، خالىمىغان ئادەم تۇتمىسۇن دېگەنچۇ رۇخسەتچۇ قىلىندى. شۇنىڭ بىلەن روزا تۇتۇشنىڭ ئۆزى 30 كۈنلۈك مۇئەييەنلەشتۈرۈلدى. ئەمدى مانىڭدا قارىغان چاغنىڭ ئۆزىدە ئاشۇرا كۈنىنىڭ ئۆزى روزا تۇتۇش مەسىلىسى ئۆزىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنى ئەۋەتىپ، بىر ئادەمنىكى، ئۇ ئادەم يېگەن بولسا تاماملىسۇن. يەنى كېچە، كۈندۈز كەچكىچە يەپ، روزىچۇ تۇتمىسۇن. ياكى ئۇ ئادەم روزىچۇ تۇتسۇن. مانا، بىر ئادەم يېگەن بولسا تاماملىسۇن، ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى روزىچۇ تۇتسۇن. يەنى روزا تۇتسۇن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېگەن بولسىمۇ روزا تۇتامدۇ؟ يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ھېچ بولمىدى، شەرئىيدە بولمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى ھۆرمىتىنى ساقلاپ، ئۇنىڭدىن كېيىن كېيىنكىچە چوڭ قىلمىسۇن، يېمىسۇن دېگەن مۇشۇنداق نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ چۈشىنىمىز ئەمدى. شۇنىڭ بىلەن ئەگەر بىر ئادەم يېمىگەن بولسا، بۇنى ھەم كۈندۈز ئەۋەتىدۇ، يېمىگەن بولسا بۇ ئادەمچۇ يېمىسۇن، يەنى روزا تۇتسۇن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە كۈندۈزنىڭ ئۆزىدە ئەتىگەنلىك يېمەي، تاڭ ئاتقاندىن كېيىن، بۇ ئادەم مۇشۇ ۋاقىت كەلگەن بولسا كۈندۈز بولدى. كۈندۈزنىڭ ئۆزى ئەگەر يېمىگەن بولسا، يېمىسۇن، روزا تۇتسۇن دېگەندىن كېيىن، نىيەتنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا كېچىدە قىلماي، يەنى تاڭ ئېتىشتىن بولماي، كېيىن قىلماي، كۈندۈزى قىسمى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھەدىستىن نېمە قىلغان بولىدۇ؟ چىققانچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ كۈندۈزنىڭكى، كېچىنىڭكى ئۆزىنى نىيەت قىلىش شەرتچۇ ئەمەسكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئاشتاق. ئەمدى بۇ يەردە يېگەن بولسا، ئۇچا تاماملانىدىكەن، يېگەن بولسا، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا سىلىنىڭكى مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، ئۇنى تاماملا، يېيىشنى تاماملاڭلار دېگەن مۇشتاق نېمە قىلىدۇ، مۇشتاقچۇ رىۋايەتچۇ باركەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.